اسلام علیکم میرے سونے سجنوں سونا پروگرام وسیب رنگ ہندے عارف ملگانی دیس پردیس بیٹھے ہوئے سب سجنے کو ای من بھاونے پروگرام دے وچ آکھے ست بسم اللہ کیا حال ہے ٹھیک ٹھاک ہی وے خوش ہی وے راضی بازی تکڑے تازے امید ہے تو سب بالکل ٹھیک ہو سو اتے ساری دعا ہے نیت سکھی رہو آباد تے شاد رہو تسا سجنے کو شالا تتی وا نہ لگے دشمن دوار خطا ہوا ہے شالا جت پیر ہوا ہے ات خیر ہوا ہے سجنوں پروگرام دا مٹھ بدھیج گئے تاری تانگ مکیوے کو اپڑی ہے اور پروگرام دے وچ تساں وی پا سکدے ہو رلا نمبر دیواں ڈسا نمبر گھنو لکھ کر باو ترسلا ساڈا نمبر ہے 0335-444-0853 مطلب ہے 0335-444-0853 اور ساڈا دوجا نمبر ہے 0335-444-0854 اندے تے کال کرے سو لیکن ایک گال دا ہرو بھرو خیال رکھے سو کہ جے ویلے تواری کال مل ونجے اونلے ٹی وی دی آواز رکھے سو مٹھی نہ تے تواری کال ویسی کٹی اور میں ولا ادرانا کہ سالن دے سال ملاون دی پائے ویسی چٹی پیارے سجنو اج اساں وسیب رنگ مشاعرہ دے نال تسا سجنے دی خدمت دے وچ حاضر تھی گئے ہیں اور اج دی محفل دے میزبان شورا کرام دی سنجان والے پاسے اساں اور میں تواری طرفوں اپنی طرفوں وسیب رنگ دی پوری ٹولی طرفوں محبت پیش کرے سا کہ اج اپنے قیمتی ویلے دے وچ ویلہ کھنا تے اج دی وسیب رنگ محفل مشاعرہ دی اس سونی محفل کو سنا بخشن سانگے اتھا لنگ ہیں تے سارا مان ودھائے نے سجنوں اج دی محفل دے سارے پہلے میزبان شاعر جنہاں دا گانڈھا تعلق کوٹ ادو دی دھرتی دے نال ہے کہیں سنجان دا متھاج شاعر نہیں ویلہ پا ویلہ وسیب رنگ دی محفل دا وی جتھاں حصہ ہوندن اتھاں دھرتی تے خوبصورت مشاعرے دی میزبانی دا محبت دا ایک رنگ وی او کو ٹھاون دے وچ انہیں مشاعرے کو ٹھاون دے وچ سجاون دے وچ بھلا ایہو جہاں محفلیں کو مٹھن دے وچ ایک بہت بڑا کردار ہے بہت بڑا حوالہ ہے اور میں محبت پیش کرے سا انہیں کو سی مختار مخلص صاحب آج ساری محفل دے پہلے میزبان شاعر ہیں السلام علیکم السلام سر کیا حال ہے بسم اللہ الرحمن الرحیم صحیح وسیب چینل اور عارف خان ملغانی دی محبت دی تبسط نال گئے بگئے سدا حاضر دین رہے ویندے ہیں اور اج وی اپنا سا سبق سناون آئے بیٹھے واہ واہ مہربانی سر سجنوں اج دی محفل دے سارے دوجے میزبان شاعر سناوا تحصیل کوٹ ادو ضلع مظفر گڑھ دے نال تعلق ہے اپنے مزاج دے بہو ہی سنے مٹھڑے من بھاونے شاعر ہیں اور جڑی محفل دے وچ اے سجن ہووے اے شاعر ہووے میں اونلی وار سمجھنا کہ محفل پوری ہے محفل کو کوئی بٹ کوئی نہیں اور محبت پیش کرے سلیم عاقل صاحب اج تشریف گینن السلام علیکم مہربانی اپ صاحب کیا حال ہے ٹھیک ٹھاک دے تو سا حاضر ٹھیک ہے سلامت رہو ہستے رہو سجنوں اج دی محفل دے سارے تریجے میزبان شاعر جنہاں دا تعلق سی احمد خان طارق صاحب دی دھرتی دے نال ہے شاہ صدر دین دے نال اور میں اتنی گال کرے سا کہ اجوکے دور دے وچ جتھاں سوشل میڈیا دا زمانہ ہے الیکٹرانک میڈیا دا زمانہ ہے اتھاں خوبصورت شاعر دا جڑا خدمات ہیں میں اے سمجھدا کہ اتنی ادب دی خدمت اتنی شاعری دی خدمت وال اتنی شاعریں دی خدمت کمال ہے کہ آئی ڈی ہاڑے جے کر خوبصورت شاعر دا تساں انہاں دی آئی ڈی کو چیک کرو تے آئے ڈی ہڑے نویں نویں شورا کرام دی سنجان تو کو انہیں دی آئی ڈی دے لبسی اور انہوں دا کلام لبسی اے ایک بہت بڑا کام ہے اور اے ایڈا کام ہے کہ اے کم ٹائم منگ دے میں اے سمجھدا کہ ادب کو اتنا ٹائم دے ون ایک کمال دا رنگ ہے اور اج دی محفل دے سارے کمال شاعر محبتیں کرن والے سی امیر راول صاحب شاہ صدر دین تو تشریف کینن ست بسم اللہ دی بسم اللہ سونا بھرا سلام ٹھیک ہی اسیں صحیح واسطے رہو سی جیو پہلا بھویں سی ہی اتے ہونے سی سجڑو او لوگ بھی بڑے قیمتی ہوندن جڑے ادب دے نال جڑت رکھ دین ادب دے نال پیار رکھ دین اور شاعری نال پیار رکھ دین ادب دے وچ ہر چیز آ ویندی ہے اور ادبی محفلیں کو سجاون دے وچ انہاں کو ٹھاون دے وچ انہاں دا وہ آدن نہ سی انگریزی تادن ارینجمنٹ تے اسرے کی چادر انہوں کو ٹھاون سجاون دے وچ ایک بہت بڑا کردار جڑے لوگ ادا کرن
ਉਹ ਮੈਂ ਆਦਾ ਕਿ ਉਹ ਕਮਾਲ ਲੋਕ ਹੁੰਦੇ ਨੇ। ਅੱਜ ਹੀ ਜੁਝਿਆ ਇੱਕ ਸੱਜਣ ਆਪਣੇ ਥਲ ਦੀ ਧਰਤੀ ਦੇ ਉੱਤੇ ਅਦਬ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰਨ ਵਾਲਾ ਇੱਕ ਅਦਬ ਨਵਾਜ਼ ਦੋਸਤ, ਮੈਂ ਉਹਨਾਂ ਕੋਲ ਮੁਹੱਬਤ ਪੇਸ਼ ਕਰੇ ਸਾਂ। ਨੂਰ ਸ਼ਾਹ ਤਲਾਈ ਜ਼ਿਲ੍ਹਾ ਮੁਜ਼ੱਫਰਗੜ੍ਹ ਦੇ ਨਾਲ ਤਾਲੁਕ ਹੈ, ਤਹਿਸੀਲ ਕੋਟਾ ਦੁੱਧ ਦੇ ਨਾਲ। ਸਈ ਅਬਦੁਲ ਸਤਾਰ ਦਫ਼ਤਰੀ ਸਾਹਿਬ ਕੋਲ ਮੁਹੱਬਤ ਪੇਸ਼ ਕਰਦੇ। ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਸੀ, ਕੀ ਹਾਲ ਹੈ ਸੀ? ਠੀਕ ਠਾਕ ਹੀ ਸੀ। ਐਂ ਸੀ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਅਦਬ ਦੀ ਖਿਦਮਤ ਕੀਤੀ ਹੋਏ, ਅੱਜ ਇਹ ਜੀ ਅਦਬੀ ਮਹਿਫਲ ਦੇ ਵਿੱਚ ਆ ਗਏ ਹੋ ਕਿ ਤੁਹਾਡਾ ਇਹ ਮੁਸਕਦਾ ਹੋਇਆ ਚਿਹਰਾ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਦੇ ਦੀ ਬੈਠੀ ਹੈ, ਕਿਵੇਂ ਲੱਗਦਾ ਪਿਆ? ਬਿਹਤਰੀਨ ਲੱਗਦਾ ਪਿਆ, ਜ਼ਬਰਦਸਤ। ਇਵੇਂ ਨਾ ਸੀ? ਵਾਹ ਵਾਹ, ਜ਼ਬਰਦਸਤ, ਮਹਿਫਤਾਂ ਸੀ। ਸਲਾਮਤ ਰਹੋ, ਸਲਾਮਤ ਰਹੋ। ਸੱਜਣੋ, ਇਹ ਅੱਜ ਦੀ ਮਹਿਫਲ ਦੇ ਸਾਡੇ ਮਿਜ਼ਮਾਨ ਜਿਹਨਾਂ ਦੀ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਸੁਝਾਣ ਕਰਵਾ ਰਹੀ ਸੀ, ਅਤੇ ਹੁਣ ਵਿਹਲਾ ਖਣਾ ਹੈ ਮੁੱਤੂ ਆਪਣੇ ਮਹਿਮਾਨਾਂ ਦੇ ਨਾਲ ਜ਼ਰਾ ਇਵੇਂ ਹਾਲ ਹਵਾਲੇ, ਜਿਵੇਂ ਸਾਡੇ ਇੱਕ ਵਸੇਬ ਦੀ ਰੀਤ ਹੈ, ਹਾਲ ਹਵਾਲ ਦੀ ਰੀਤ ਹੁੰਦੀ ਰਹਿੰਦੀ ਹੈ। ਅਸਾਂ ਉਹ ਰੀਤ ਕੁੱਟ ਰਹਿੰਦੇ ਪਏ ਹਾਂ, ਬਾਕਾਇਦਾ ਤੌਰ ਦੇ ਉੱਤੇ ਹਾਲ ਦਾ ਮੁੱਢ ਬਦਲਦੇ ਪਏ। ਮੁਖਤਾਰ ਮੁਖਲਿਸ ਸਾਹਿਬ, ਕੀ ਹਾਲ ਹੈ ਤੁਹਾਡਾ? ਠੀਕ ਠਾਕ ਹੀ। ਮਾਈਕ ਚਵਾਇਆ ਸੀ, ਮਾਲਕ ਦੀ ਕਰਮ ਨਵਾਜ਼ੀ, ਲੱਖ ਲੱਖ ਸ਼ੁਕਰ ਜ਼ਾਤ ਪਾਕ। ਬੜੀ ਖੁਸ਼ੀ ਥੀ ਨਹੀਂ ਪਈ ਸਰ, ਕਾਫੀ ਅਰਸੇ ਦੇ ਬਾਅਦ ਬਾਅਦ ਇਕੱਠੇ ਥੀ ਬੈਠੇ। ਵਾਹ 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 ਵਾਹ, ਔਰ ਅੰਬਿਆਂ ਦੀ ਰੁੱਤ ਹੋਵੇ, ਪਿੰਡ ਦੀ ਰੁੱਤ ਹੋਵੇ, ਸਹੀ ਇਵੇਂ ਨਾ ਸਾਵਣ ਦਾ ਮੌਸਮ ਹੈ, ਸਹੀ ਸਾਵਣ ਦਾ ਮੌਸਮ ਹੈ, ਮੁਹੱਬਤ ਦੀ ਰੁੱਤ ਹੈ, ਸਹੀ ਮੁਹੱਬਤ ਦੀ ਰੁੱਤ ਹੈ, ਸਹੀ ਬਿਲਕੁਲ, ਹਾਲ ਮਡਾਵਣ ਦੀ ਰੁੱਤ ਹੈ, ਚਾਸ ਚਾਵਣ ਦੀ ਰੁੱਤ ਹੈ, ਸਹੀ ਸਲੀਮ ਆਕਲ ਸਾਹਿਬ ਜ਼ਰਾ ਚੈਸੋ ਹੈ, ਸਹੀ ਉਹਲਾ ਸਾਵਣੀਆਂ ਦੀ ਵੀ ਤਾਂ ਰੁੱਤ ਹੈ ਨਾ? ਸਹੀ ਬੇਸ਼ੱਕ, ਸਹੀ ਹੈ, ਸਹੀ ਸ਼ਾਮਿਲ ਕਰਦੇ ਪਏ ਆਪਣੀ ਮਹਿਫਿਲ ਦੇ ਵਿੱਚ। ਸਾਡੇ ਨਾਲ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ। ਮੇਰੇ ਮੋਹਤਰਮ ਭਾਈ, ਕੀ ਹਾਲ ਹੈ? ਠੀਕ ਠਾਕ ਹੀ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ। ਕੌਣ ਸੀ ਅਲਵਿੰਦੇ ਪਿਓ? ਸੁਣ ਅਸੀਂ ਬੇਜਨ ਤੇ ਵਾਲਾ ਨੌਕਰ ਸਿਆਲ ਖਾਨ ਜਾਣਾ। ਅੱਛਾ, ਸੀ ਆਪਣਾ ਇਲਾਕਾ ਦੱਸੇ ਸੋ ਦਿਲਬਰ। ਬੀਜੀ ਖਾਨ ਸਰ, ਆਰਫ ਖਾਨ ਵਤ ਭੁੱਲ ਗਿਆ ਲੱਗਦਾ, ਇਹ ਮਾਲ ਟਾਉਣ ਵਾਲਿਆ ਫੌਜੀ ਹੋਟਲ ਭੁੱਲ ਗਿਆ ਮੈਨੂੰ ਲੱਗਦਾ। ਅੱਛਾ ਅੱਛਾ, ਇਹ 50 ਹਜਾਣੇ ਮਾਰਕਾ ਜਿੱਥੇ ਬੈਠਣ ਹਾਜੀ ਸੋਹਣੇ ਖਾਨ ਮਰਹੂਮ। ਹਾਜੀ ਸੋਹਣਾ ਖਾਨ ਜੀ ਜਿਆ ਤੇ ਉਹ ਵਲਾ ਯਕੀਨ ਥੀ ਗਿਆ ਸੀ। ਥੋੜਾ ਜਿਹਾ ਤੁਸੀਂ ਅੱਜ ਸੁਣਵਾ ਛੋੜਾ, ਅੱਜ ਮਹਿਫਿਲ ਮੁਸ਼ਾਇਰਾ ਹੈ, ਅੱਜ ਤੁਹਾਡਾ ਵੀ ਹੱਕ ਬਣਦੇ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਸੀ, ਬਿਲਕੁਲ ਠੀਕ ਠਾਕ। ਬਸ ਇਹ ਅਸਾਂ ਤਾਂ ਯਾਦ ਹੈ ਕਿ ਸਾਡੀ ਧਰਤੀ ਵੀ ਤਰੱਕੀ ਵਾਤ ਹੋਵੇ, ਸਾਡੇ ਲੋਕ ਵੀ ਤਰੱਕੀ ਵਾਤ ਹੋਵੇ, ਔਰ ਪਾਕਿਸਤਾਨ ਤੋਂ ਬਾਹਰ ਵੀ ਅਗਰ ਸਾਡੇ ਲੋਕ ਵਜਣ ਤਾਂ ਸਾਡੇ ਪਾਸਪੋਰਟ ਦੀ ਵੀ ਕਦਰ ਹੋਵੇ, ਸਾਡੇ ਲੋਕਾਂ ਦੀ ਵੀ ਕਦਰ ਹੋਵੇ। ਸਹੀ ਅੱਛਾ, ਉਹ ਜਦੋਂ ਝੁਮਰਾ ਲਾਇਆ ਹੋਵੇ, ਸਹੀ, ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਬੜੀ ਪੁਰਾਣੀ ਗੱਲ ਯਾਦ ਕਰਵਾ ਦਿੱਤੀ ਹੋਈ ਸੀ, ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਜਨਾਬ ਦੀ। ਮੁਖਤਿਆਰ ਨਿਕਲਦੇ ਨਾ ਆਸੇ ਵਾਕੀ ਜਾ ਕੇ ਫੁੱਲ ਕੀ ਦੇਣ। ਹਾਏ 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 ਹਾਏ, ਤੂੰ ਨਿਖੜ ਕੇ ਵੀ ਨਾ ਨਿਖੜ ਸਕਿਆ, ਕੱਲ ਸ਼ੀਸ਼ਾ ਚਾਹੇ ਮੈਂ ਕੋ ਤੂੰ ਨਜ਼ਰ ਹੈ। ਹਾਏ ਹਾਏ, ਜੀ ਗੋਦਾ ਜੀ, ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਸੀ। ਸਾਗੂ ਇਹ ਸੁਣਾ ਖਾਜਾ ਸਾਹਿਬ ਦਾ ਕੀ ਹੋਏ, ਦਿਲ ਦਰਦ ਤੋਂ ਮਾਂਦੀ ਨਾ ਸੀ, ਦਰਦ ਜਿਗਾਰੀ ਵਿੱਚ ਆਉਂਦਾ। ਠੀਕ ਹੈ ਸੀ, ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਜਨਾਬ ਦਾ, ਬੜੀ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ। ਤੇ ਬੜੇ ਜਿਹਾ ਮੇਰਾ ਬੇਟਾ ਇਹਦਾ ਵੀ ਆਖ ਸੋ ਜਾ। ਠੀਕ ਹੈ ਸੀ, ਬਹੁਤ ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀ ਸੀ, ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ। ਸੱਜਣੋ, ਸੋਹਣੀ ਮਹਿਫਿਲ ਜਾਰੀ ਹੈ, ਸਾਡੀ ਮੈਂ ਨਿਕਲੇ ਜਿਹਾ ਬ੍ਰੇਕ ਦੇ ਉੱਤੇ ਤਿਆਰੀ ਹੈ, ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ ਵੱਲ ਥੀਂਦੇ ਹਾਂ ਹਾਜ਼ਰ। ਜੀ ਪਿਆਰੇ ਸੱਜਣੋ, ਬ੍ਰੇਕ ਮੁੱਕੀ ਹੈ ਔਰ ਅਸਾਂ ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ ਵਿੱਚ ਵੱਲ ਹਾਜ਼ਰ ਥੀ ਗਏ ਸੀ। ਨੰਬਰ ਇੱਕ ਦਫਾ ਦੱਸਾ ਦੇਵਾਂ, 0335 ਹੈ, 444 ਹੈ, 0853 ਹੈ। ਸਾਡਾ ਦੂਜਾ ਨੰਬਰ 0335 ਹੈ, 444 ਹੈ, 0854 ਹੈ। ਇਹਦੇ ਉੱਤੇ ਕਾਲ ਕਰਕੇ ਆਪਣੀ ਸੋਹਣੀ ਮਿੱਠੜੀ ਮਨਭਾਵਣੀ ਫਰਮਾਇਸ਼ ਸਾਕੋ ਦਸਾ ਸਕਦੇ ਹੋ। ਮਹਿਫਿਲ ਮੁਸ਼ਾਇਰਾ ਦਾ ਬਕਾਇਦਾ ਮੁੰਡ ਪੇ ਬਧੇਂਦੇ ਹੈ, ਔਰ ਮੈਂ ਅੱਜ ਦੀ ਮਹਿਫਿਲ ਦੇ ਪਹਿਲੇ ਮਿਜ਼ਮਾਨ ਸ਼ਾਇਰ
سائیں مختار مخلص صاحب کو گزارش کرے سا کہ او اج دی محفل مشاعرہ کو سونی ٹور بخشے سن سائیں مختار مخلص صاحب دے وے حسب روایت جو اپنی عادت ہے جو میں پیغام ہی دیونے میں ایک سنیہ دیونے واہ واہ جو ہے خدا دے علاوہ خدا کون ہے آہا ہے خدا دے علاوہ خدا کون ہے ان دی رحمت کنو بھی جدا کون ہے واہ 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 ان دی رحمت کنو بھی جدا کون ہے میں لا تکنا تو دے اشارے تے ہاں میرا مخلص خدا دے سوا کون ہے کیا بات ہے مہربان واہ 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 میں لا تکنا تو دے میں لا تکنا تو دے اشارے تے ہاں میرا مخلص خدا دے سوا کون ہے اور رب رازق چوفیر دینا پے رب رازق چوفیر دینا پے کہیں کو ککروں بھی بیر دینا پے رب رازق چوفیر دینا پے کہیں کو ککروں بھی بیر دینا پے وحد مخلے سے دے کے منگدا نہیں کہیں کو تھوڑی یا ڈھیر دینا پے مہربان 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 وحد مخلے سے دے کے منگدا نہیں کہیں کو تھوڑی یا ڈھیر دینا پے اور مرشد جتا اللہ دا حوالہ ہے اللہ دی پاک ذات دا حوالہ ہے تے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا بھی ذکر لازمی ہے جو خدا دی حمد و ثنا دی خاطر اے دنیا ہے مصطفیٰ دی خاطر سبحان اللہ سبحان اللہ خدا دی حمد و ثنا دی خاطر اے دنیا ہے مصطفیٰ دی خاطر جے تو وسیلے کو نہ منیندا نہ ہاتھ اٹھائے کر دعا آہا کیا بات مہربانی کیا بات مہربانی جے تو وسیلے کو نہ منیندا نہ ہاتھ اٹھائے کر دعا دی خاطر اور اب تے ران پرنی ہوئے جو مرشد ایک غزل ہے سر جو اودے وچ ہی ہر شعر وچ ایک پیغام مل سی ایک مضمون ہو سی انشاءاللہ دل تو شکوا وسار چھوڑا کر دل تو شکوا وسار چھوڑا کر اپنے اندر کو ٹھار چھوڑا کر دل تو شکوا وسار چھوڑا کر اپنے اندر کو ٹھار چھوڑا کر وقت دی خوبی ہے وقت لنگ ویندے وقت کھل کے گزار چھوڑا کر کیا بات ہے مہربانی کیا بات وقت دی خوبی ہے وقت لنگ ویندے وقت کھل کے گزار چھوڑا کر مجھے شیر دیکھ سو گال میں دی کتھائیں جے تھی پووے گال میں دی کتھائیں جے تھی پووے اپنی مائیں کو بھی مار چھوڑا کر کیا بات ہے مہربانی کیا بات مہربانی کیا بات مہربانی عقل صاحب مہربانی اپنی مائیں کو بھی مار چھوڑا کر اور تواری نظر سے کیا بات معاف کر کے تو اپنے دشمن کو معاف کر کے تو اپنے دشمن کو گھر بہشتے چ اسار چھوڑا کر کیا بات ہے برداشت دا سبا کیسے صحیح مہربانی سے معاف کر کے تو اپنے دشمن کو گھر بہشت وچ اسار چھوڑا کر ظرف رکھ دیں تپی کے کاوڑ کو ظرف رکھ دیں تپی کے کاوڑ ظرف رکھ دیں تپی کے کاوڑ کو دے کے پھوکا اڈار چھوڑا کر کیا مہربانی سے مہربانی بل پڑ سو ظرف رکھ دیں ظرف رکھ دیں تپی کے کاوڑ کو دے کے پھوکا اڈار چھوڑا کر اور شیر دی نفاست دیکھ سو کہ دل دے اندر قطار خیشیں دی دل دے اندر قطار خیشیں دی نال ہنج دے قطار چھوڑا کر کیا بات ہے مہربانی سے مہربانی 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 میں نوکر سی نوکر دل دے اندر قطار خیشیں دی نال ہنج دے قطار چھوڑا کر دیکھ مخلص خدا بھی خوش تھی سی دیکھ مخلص خدا بھی خوش تھی سی کوڑ سچ کو نتار چھوڑا کر اپنے اندر کو ٹھار چھوڑا واہ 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 سجڑو ایہن سے مختار مخلص صاحب محفل کو ایجا ون پونا ٹورے نے کہ ہاں دے پھوٹے ٹھر گئن اور ایمیل میں دعوت کلام دے سا سہی سلیم عاقل صاحب کو کہ وہ اپنی محبت دی حاضری پیش کر سن سلیم واہ واہ ہر کہیں دی اپنی حد ہے پئی ہر کہیں دی اپنی حد ہے پئی ایک تائیں رحمان دی حد کہیں سبحان اللہ ہر کہیں دی اپنی حد ہے پئی ایک تائیں رحمان دی حد کہنی تیری حمد بیان نہیں کر سکدے تیری بے حد شان دی حد کہیں سبحان اللہ تیری حمد بیان نہیں کر سکدے تیری بے حد شان دی حد کہنی ساڈے ذہن گمان تو اچا ہے
ساڈے ذہن گمان تو اچا ہے کوئی تے یزدان دی حد کہ نہیں ہر شے وچ خالق آپ ہی میں تیرے نام نشان دی حد کہ نہیں کیا بات ہے عقل صاحب کمال واہ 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 خدا دی خدائی خدا مصطفیٰ دا خدا دی خدائی خدا مصطفیٰ دا میں کیا کیا دساواں ہے کیا مصطفیٰ دا سبحان اللہ میں کیا کیا دساواں ہے کیا مصطفیٰ دا اے جنو بشر کیا اے حور و ملک کیا واہ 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 اے جنو بشر کیا اے حور و ملک کیا اے ہر کوئی دیوانہ تھیا مصطفیٰ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اے جنو بشر کیا اے حور و ملک کیا اے ہر کوئی دیوانہ تھیا مصطفیٰ دا واہ واہ اندیاں پاک زلفیں دے رب قسمہ چیندے سبحان اللہ اندیاں پاک زلفیں دے رب قسمہ چیندے خدا پاک وی ہے فدا مصطفیٰ سبحان اللہ اے بل پڑھا اندیاں پاک زلفیں دے رب قسمہ چیندے ہائے ہائے خدا پاک وی ہے فدا مصطفیٰ دا واہ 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 اور اندے ناں کو چمداں سرور آویندا ہے سبحان اللہ سرور آویندا ہے اے نام محمد میٹھا مصطفیٰ دا سبحان اللہ اے نام کچمداں سرور آویندا ہے اے نام محمد میٹھا مصطفیٰ دا سبحان اللہ اور جو کافر بھی سن کے مسلمان تھیون آہا جو کافر بھی سن کے مسلمان تھیون کوئی حال انجھا سنا مصطفیٰ سبحان اللہ بل پڑھائے جو کافر بھی سن کے مسلمان تھیون آہا کوئی حال انجھا سنا مصطفیٰ دا ایندے نا تے ہر شے تو قربان کر لے ایندے نا تے ہر شے تو قربان کر لے تو میلاد ہر جا منا مصطفیٰ دا واہ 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 تو میلاد ہر جا منا مصطفیٰ دا این عاقل تے مولا کرم بس تو کر جا واہ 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 این عاقل تے مولا کرم بس تو کر جا تو روزہ اینکو وی دکھا مصطفیٰ دا سبحان اللہ خدا دی اللہ تعالی ہر مسلمان کو اللہ تعالی ہر کیا کیا رساواں اے کیا مصطفیٰ دا درد زیارت تصدیق غزل حضور واہ واہ بہلول ہے جنت دی صدا دیندا بتا ہے کیا بات ہے کیا بات ہے بہلول ہے جنت دی صدا دیندا بتا ہے رول دے ہوئے لوکیں کو خدا دیندا کیا بات ہے کیا بات ہے بہلول ہے جنت دی صدا دیندا بدا ہے رول دے ہوئے لوکیں کو خدا دیندا بدا ہے اور شیر ایک سو اے دل ترتی موم دے تندوں دا بنیا ہے اے دل ترتی موم دے تندوں دا بنیا ہے اے دل تا انگارے کو ہوا دے دا کیا بات ہے کیا بات ہے اے دل ترتی موم دے تندوں دا بنیا ہے اے دل تا انگارے کو ہوا دے دا بدا ہے سو وار اے دل یار تے قربان تھیا ہے سو وار اے دل یار تے قربان تھیا ہے ایک بار مویا جان ولا دینا سو بار اے دل یار تے قربان تھیا ہے ایک بار مویا جان ولا دینا بدا ہے اور ایک بار مویا جان ولا دینا بدا ہے جائیں یار محبت دی سرو میم نہیں سمجھی جائیں یار محبت دی سرو میم نہیں سمجھی او یار محبت دا گلا دے دا کیا بات ہے کیا بات ہے بل پڑھی یار محبت دی سرو میم نہیں سمجھی او یار محبت دا گلا دے دا بدا ہے اے ظرف عاقل دا جڑا سیس نوا کے کیا بات اے ظرف عاقل دا جڑا سیس نوا کے بس جان دے دشمن کو دعا دے کیا بات ہے واہ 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 صدقے صدقے بہلول ہے جنت دی صدا دے دا ودا ہے رل دے ہوئے لوگے کو خدا دے دا ودا ہے واہ واہ اور ایک شیر نہ بیل بھول گیا ہم سے گستان جی وستی دا کوئی گم نام جی شاعر اچھا گستان جی وستی دا کوئی گم نام پاگل جی شاعر گم نام دی وستی دا کوئی پاگل جی شاعر گنگ دام زبانے کو الا دے دا کیا بات ہے کیا بات ہے گنگ دام زبانے اے والا گنگ دام ہاں مہربانی سے گستان جی وستی دا کوئی پاگل جی شاعر ہائے ہائے گستان جی وستی دا کوئی پاگل جی شاعر
گنگزام زبان کو الا دیندا ودا کیا بات ہے واہ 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 بہلول ہے جنت دی صدا دیندا ودا ہے رلدے ہوئے لوگ کو خدا دیندا ودا واہ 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 آدا پیاں واہ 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 تے واہ واہ سجنو چاسا گی ہم سے سلیم عاقل صاحب کیا بات ہے ایویں ہاں دے پھوٹے ٹھر گئے محفل ایویں بٹے کٹ اور ایویلے سن ہی ٹور کو اگو ہی ٹور بخشن سانگے میں دعوت کلام دے سان خوبصورت شاعر سی امیر راول صاحب واہ واہ غزل دے دو شیر سن واہ واہ کچھ ہوش کر کچھ ہوش کر اچھا واہ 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 کچھ ہوش کر کچھ ہوش کر پھل مانگ میں ملدن پتھر کچھ ہوش کر کچھ ہوش کر کیا بات محبت محبت تو اپنے دل دی تو اپنے دل دی خیر منگ گھر بن گئی مونجھے دا گھر مونجھے دا گھر کچھ ہوش کر کچھ ہوش کر اور شیر دیکھ سو ہاتھ کاسا بھگوے ویس پا ہاتھ کاسا بھگوے ویس پا رلنا پوندا ہے در بدر کچھ ہوش کر کچھ ہوش کر محبت محبت سے ہاتھ کاسا بھگوے ویس پا رلنا پوندا ہے در بدر کچھ ہوش کر کچھ ہوش کر اور جگ آکھے جو آکھے پیا جگ آکھے جو آکھے پیا تُو کر ودی اپنا سفر کچھ ہوش کر کچھ ہوش کر اپنی دل کو کہ جگ آکھے جو آکھے ودا تُو کر ودی اپنا سفر کچھ ہوش کر کچھ ہوش کر چاٹا چٹوڑے کار ہن مرشد چٹوڑے کار ہن پوندن جدا اکھیاں دے شر کچھ ہوش کر کچھ ہوش کر محبت سے چاٹا چٹوڑے کار ہن پوندن جدا اکھیاں دے شر کچھ ہوش کر کچھ ہوش کر اور راول کیجھا زندان ہے راول کیجھا زندان ہے نبسی کیویں اندری اندر محبت راول کیجھا زندان ہے نبسی کیویں اندری اندر کچھ ہوش کر کچھ ہوش کر پھل مانگ میں سنی محفل جاری ہے اور امیر راول صاحب سارے نال ہیں ایویں نکڑے جے بریک تے جلدے پہ ہیں تاری خدمت جوال حاضر سن جی پیارے سجنوں بریک مکی ہے تاری خدمت اجوال حاضر تھی گئے سے اور کچھ سجنے جہاں آفرن کالا ہیں اور وہ بھی پروگرام دے شامل کرنے دے پہ ہیں نال نال کالا پڑھ دیا پہن ایمیل ایک سجن ٹیلی فون لائن تے ہے ساتھ بسم اللہ دیں السلام علیکم وعلیکم السلام ظفر اقبال انا تریمن تو تریمن تو ظفر اقبال بھائی کیا حال ہے ٹھیک ٹھاک الحمدللہ الحمدللہ بالکل ٹھیک ٹھاک سے کیویں لگدا پے پروگرام اج دا مہربانی ظفر بھائی بہت بہت شکریہ جناب کال کی اور سجن ٹیلی فون لائن تے السلام علیکم وعلیکم السلام بھرا میرا کیا حال ہے کیڑے علاقے چو گال کرنا پے میرا ادھا اپنا سونا نہ دسے سو محمد علی قرائی جکھر امام صاحب تو گال کرنا جا دے بسم اللہ سی بسم اللہ خیریت ہے سونا سی الحمدللہ بہترین فاصلہ تو تقریبا کوئی خوش و خاص نہ تبیہ سے ٹھیک شکر تے الحمدللہ اج دی ادبی محفل دا سونا رنگ میرے بھرا میں کیویں لگدا پے بہترین بہترین بہت اچھے سی بہترین واہ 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 کیا مسئلہ بالکل سناؤ سی تیرے روز دے چھیڑے او جانے تیرے نال نہ کھیڑے نہیں چھکدے اچھا
تیرے نا تے دیواں ہر ایک کو بہ روز سنےڑے نہیں چھکدے آہا فادے ہوندے ہوئے یہ غیر بھلا تیرے ہون نیڑے نہیں چھکدے آہا تیرے ڈر دے راول نوکر ہوں نوکر نال جھیڑے نہیں چھکدے واہ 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 راول صاحب نال گال کروا دیوں تہاڈی محبت سونا سی خوش کی پروگرام کو اور ساگو سارے ویرون دا ڈوڑا سنائے مزہ آ گئے سی واہ واہ اچھا لالا جی لالا جی رودھیپا کیا ہوندے مصروفیت کیا ہوندی ہے تہاڈی سر کھیتی باڑی اور بین وجنا میں بین دا شغل کرے نا اچھا بین دا اے پیچھے پروڈیوسر صاحب کو نمبر دے سو تو سڑے نے پے بین واسطے تے پروڈیوسر صاحب کو نمبر دے دے سو ایتھے سڑے نے پے تو کو چینل تے نمبر میرا سی تارے سامنے آیا کر سکرین تے 0573 ہاں بس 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 ایتھے نہیں دسنا اتنا نہیں دسنا وہ آپ اتھا ہی پتہ لگ ویسی بہت شکریہ لالا جی سلامت رہو بیا ایک سجن ٹیلی فون لائن تے السلام علیکم جی وعلیکم السلام میرے محترم بھائی اپنی سنجان کر ویسو کیڑے علاقے چ ولوینے پیو دا میں ملٹی باؤنڈری سے بات کر رہا ہوں بسم اللہ کراں سی سنا سی اپنا نام دسے سو جی عبدالرؤف جی لالا عبدالرؤف اسا تو ست بسم اللہ دے اپنے سنے پروگرام وچ کیا کیا آکھن چاہ سو میری جند تھوڑا جا اچا بولے سو کیا شوگر دا علاج دسیا سی تسی ایک واری ہاں ایندا مطلب ہے تسا سارا مستقل پروگرام دے دیو ایویں نا جی بڑے چیر دا دیکھ رہے ہاں کال بند نہ کرے سو پروڈیوسر صاحب کو نمبر تسا گھن گھن سو میں تو بلا دسا دسا ہلو ہلو لالے سارے دی کال کٹی گئی پروڈیوسر صاحب کوشش کرے سن نمبر تو ٹریس کر گئے سن تے میں ضرور بلکہ میں دسیں دا جلا شاید کیونکہ اصل سرائکی زبان دے وچ میں دسے سا تو سمجھ نہ سی تے اون دے بعد میں تفصیل نال اپنے بھرا سنے کو ضرور دسوا دسا کوشش کرے سو کہ ول کال ملے سو اور پروڈیوسر صاحب کو میرے نمبر گھن سو یا اپنا نمبر انہیں کو دے دے سو تارا بہت بہت شکریہ تسا منڈی بھاؤ دین تو کال کیتی ہے پروگرام کو پسند کیتے ہوئے اور ای میل سجنو امیر راول صاحب اپنی حاضری پیش کریں دے بیٹھے ہیں اتھاؤ کو محفل کو اگو ہی ٹور بخشیں دے پہ ڈاڑی سونی غزل ٹور پئی ہے کہ مل جاں نہیں ہن یار محبتا یار ہے تو مل جاں نہیں ہن یار محبتا یار ہے تو نندرا نہیں ول آیا ڈھیر لوہار ہے تو مل جاں نہیں محبتا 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 مل جاں نہیں ہن یار محبتا یار ہے تو نندرا نہیں ول آیا ڈھیر لوہار ہے تو اور زخم اجاتا زخمی دستے ہن سادے زخم اجاتا زخمی دستے ہن سادے وت چا کول گدھن سے بے اعتبار ہے تو زخم اجاتا محبتا سے محبتا سے محبتا سے کیا بات ہے محبتا سے محبتا کیا بات ہے نوکر سے زخم اجاتا زخمی دستے ہن سا کو وت چا کول گدھن سے بے اعتبار ہے تو اور شیر دیکھ سو ویندے ہیں ونج حال سبھے سنوے دے ہیں ویندے ہیں ونج حال سبھے سنوے دے ہیں خاص خلوص دا مل پیا جے سردار ہے تو سردار تے نہ سن ویندے ہیں ونج حال سبھے سنوے دے ہیں خاص خلوص دا مل پیا جے سردار ہے تو اور نہ سوہا نہ کوئی سادہ جانو ہے نہ سوہا نہ کوئی سادہ جانو ہے ڈر ہے لگدا اکثر چوک بازار ہے تو محبت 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 نوکر نوکر نہ سوہا
ना कोई सादा जानू है, ना सुहा ना कोई सादा जानू है, डर है लगदा अक्सर चौक बाजार है तो। मोहब्बता सरकार शेर देख सो, सिर सादे ते पीले पत्र खिजाई दे, सिर सादे ते पीले पत्र खिजाई दे, घिनणा हैं सौगाता ढोल बहार है तो। सिर सादे ते पीले पत्र खिजाई दे, घिनणा हैं सौगाता ढोल बहार है तो। और एक वारी ता रावल रज के खिलना है, शेर दे नाल थी सो, एक वारी ता रावल रज के खिलना है, बांदी थई जे जिंदड़ी दर्द आजार है तो। एक वारी मोहब्बता से, एक वारी ता रावल रज के खिलना है, अगली गा, एक वारी ता रावल रज के खिलना है, वांदी थई जे जिंदड़ी दर्द आजारे तू, निंद्रा नहीं वाल आया ढेर निहारे तू, मिल जा नहीं हुण। अमीर रावल साहब ते ईमेल अब्दुल सतार दफ्तरी साहब वाले पास जुलदे पे हैं और उन्हें को पूछ दे, दफ्तरी साहब आज दी महफिल किवें लगदी पई है? माइक दे तो जरा में जबरदस्त, अगे वसेब रंग दे दे, आज वसेब रंग बैठे हो, आज तो निराला रंग है, निराला वाह वाह क्या बात है, क्या बात है सही। अच्छा ऐसी अपना गाल गाल टूर पई है ते को पांध करंदा देखी है ना सी, ते वो ए दसे सो अपने नूर शाह तलाई दा एक बड़ा कदीमी मेला लगदे, सदे पुराना मेला है। अच्छा उंदे उंदे हवाले नाल कोई गाल करे सो, कहंदे ना दे ते मेला लगदे नूरशाह साहिब दी दरबार है, दरबार दे ते ठीक है, सलाना मेला यानी के सारे बाबे दादे कोलो सही ओही सब दसेंदे आन भाई, असा सबल दे है छोटे होने तो पता नहीं कदा दा लगे, सदे पुराना है, ओ सदे पुराना है, बाकी पाकिस्तान दा सब तू वड्डा मेला है, वाह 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 वाह, बड़े दूर दराज तू लोग आन। अच्छा उ मेले दे विच क्या क्या होंदे सारे लोग सारे, ताकि ई दफा ਉੱਥੇ ਸਭ ਤੋਂ ਵੱਡਾ ਸ਼ੁਗਰ ਉੱਠਣ ਦੀ ਕੁਸ਼ਤੀ ਹੁੰਦੀ ਹੈ, ਠੀਕ ਹੈ ਬਿਲਕੁਲ, ਮੈਂ ਆਪ ਹੀ ਆਇਆ ਲੇਕਿਨ ਮੈਂ ਕਿ ਅਬਦੁਸਤਾਰ ਸਿੰਘ ਦੇ ਜ਼ਬਾਨੀ ਜਾ ਰਿਹਾ ਕੀ ਉਹ ਬੜਾ ਠੇਠਾਰ ਮੇਲਾ ਲੱਕੀ ਰਾਣੀ ਸਰਕਸ, ਅੱਛਾ ਸੰਗਤ ਦੇ ਜੋਗ, ਕੀ ਬਾਤ ਸੰਗਤ ਦੇ ਜੋਗ, ਯਾਨੀ ਕਿ ਉਹਨਾਂ ਦੇ ਸਮਝੋ ਰਿਆਇਆ ਹੈ, ਉਹਨਾਂ ਦੇ ਸਾਹਿਤ ਲਈ ਬੈਠੇ ਹੈ, ਵਾਹ ਵਾਹ, ਸਾਡੇ ਕੋਲੋਂ ਹੀ ਅਸਾਂ ਖੁਸ਼ ਥੀਂਦੇ ਹਾਂ, ਸਾਲ ਬਾਅਦ ਸੰਗਤੀ ਆਉਂਦੇ ਹਨ, ਸਾਡਾ ਵੀ ਦਿਲ ਖੁਸ਼ ਥੀਂਦੇ, ਵਾਹ ਵਾਹ, ਤੇ ਹੁਣ ਕੋਈ ਹਕੂਮਤ ਥੋੜਾ ਜਿਹਾ ਦੂਜਾ ਸਾਲ ਰੋਲਾ ਗਾਤ ਲਿੱਤਾ ਹੈ, ਮੇਲੇ ਤੋਂ ਰੰਗ ਨਹੀਂ ਰਿਹਾ, ਬਾਕੀ ਮੇਲਾ ਤਾਂ ਮੇਲਾ ਹਾਂ, ਮੇਲਾ ਤਾਂ ਮੇਲਾ, मेला जोगदाना है जोग कठा थी मेला, ठीक है मेला मेल दाना है वाला है ना, मेला मेला महबत दाना है। एक भाई सज्जन को अपनी महफिल का हिस्सा बने दे, पे टेलीफोन लाइन पे मौजूद है, अस्सलाम वालेकुम, अस्सलाम वालेकुम, हेलो अस्सलाम वालेकुम, सही वालेकुम सलाम, मेरे मोहतरम अपना नाम दस सो, कि वेंदे पे हो? रमजान दिलबर, मेरा दिल भर प्यार दे गाल है डेरा इस्माइल खान तो बखर तो नहीं ए चिनियोर तो लेना पिया, मैं डीजी खान मेरे चिनियोर आ गया हूं, चिनियोर, वाह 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 वा। दिलबर साहब चक्कर लगे तो चिनियोर दा, मैं बड़ा प्रोग्राम तो चावन सुन रहा ना, जरा मोबाइल को मुंह दे नाल रखे सो, या दिन बैल मैं के चावन तेरा प्रोग्राम सुनदा पूरा ਕਾਲ ਮਿਲਾ ਕਰਾ, ਮੈਂ ਕੱਲ ਰਾਤ 12 ਵਜੇ ਦੀ ਕਾਲ ਮਿਲਾਈ ਹੈ ਤੇਰੀ ਨਹੀਂ ਮਿਲੀ, ਅੱਜ ਮਿਲ ਗਈ। ਅਜੇ ਦਿਲਬਰ ਸਾਹਿਬ ਚਿਨਿਓਟ ਕੀ ਕੰਮ ਕਰਦੇ ਹੋ? ਸਾਲਾਂ ਬਾਅਦ ਚਿਨਿਓਟ ਕੀ ਕੰਮ ਕਰਦੇ ਹੋ? ਜੀ ਚਿਨਿਓਟ ਕੱਤੀ ਦਾ ਕੰਮ ਹੈ। ਅੱਛਾ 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 ਅੱਛਾ, ਐਸੀ ਅੱਜ ਦੀ ਮਹਿਫਿਲ ਦੇ ਹਵਾਲ ਨਾਲ ਕੀ ਗੱਲ ਕਰੇ ਸੋਣਾ? ਯਾਰ ਦੀ ਚੰਗਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਹੈ ਤੁਹਾਡਾ, ਜ਼ਬਰਦਸਤ ਹੈ, कोई शायद तुसा सुनवा सकदे हो आज दे प्रोग्राम में दिलबर साहब? दिलबर साहब कोई शायद तुसा सुनवा सकदे हो? मैं यति कौन सुनाने की, ठीक है आखो जा वाह वाह, आखो जा वाह वाह, वाह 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 वाह, बस दे रहो आबाद शाद रहो, तुहारे कोल विथ मंगदे हैं, तुहारी खिदमत वाल हाजिर थी ने।
جی سجنوں بریک مکیے اور اسا تواری خدمت وچ والا حاضر تھی گئے سے کچھ سجنے جا محبت ہیں پروگرام میں شامل کرن دے پے ہیں ریاض رونگا صاحب سعودی عرب تو پروگرام پسند کرن دن سلیم لدھیانی صاحب اشفاق لدھیانی سی اور محمد کجوم لدھیانی سی اور لیا تو ساجد حسین پوار صاحب اور بکھر تو سجاد حسین سی جامپور تو محمد ابراہیم ابرار صاحب اور ڈیر اسماعیل خان تو جناب اعجاز قریشی صاحب شہاب قریشی صاحب اور قصبہ گرمانی کوٹ ادو تو ریاض ڈکھنا سی بشیر ڈکھنا سی چاچا اللہ وسایا ڈکھنا اتھے بہت ساری سنگت ساتھ ایویلے محفل دے چس چندے بیٹھن ریاض غوری صاحب ڈاکٹر اسماعیل غوری صاحب سجاد غوری صاحب رحیم جر خان تو پروگرام کو پسند کرن اور محمد اکرام اللہ صاحب بکھر تو محمد ابوذر سیں جھنگ تو پروگرام دا حصہ بنن فصیح اقبال سیں کراچی تو پروگرام پسند کرن طارق شریف سیں اسلام آباد تو عباس سیٹھی سیں شاہد الفت سیں اور مصطفیٰ سیں شملہ خان سیں الگسیس بکرا مارکیٹ دبئی تو پروگرام دا حصہ بنن بدر خان بکرا مارکیٹ دبئی تو پروگرام پسند کرن رب نواز ماچھی سیں مسو خان جندانی سیں الائن تو پروگرام دا حصہ بنن اور مجاہد لتکانی سے زیارت بلوچستان تو اور ایمیل ایک سجن ٹیلی فون لائن دوتے سجے سجے رنگ اپڑ گئے اسا انہوں ساتھ بسم اللہ دیں السلام علیکم السلام علیکم کیا حال ہے سونا سی خیریت ہے ٹھیک ٹھاک ہیلو جی ادا کون ہلو پیو وستی شادی والا اپنا موزہ جانگرا جی جی سر ٹی وی دی آواز رکھے سو مٹھی نہ تو تواری کال ویسی کٹی سر سب وہ سناو جرا تسا نیلے تے سنایا ایک پہاڑ اچ دے ڈترولا کپوں گھولا پیوے منجھولا واہ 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 ڈے ڈترولا کپو گھولا کھاوے منجھولا ڈیوے کھرولا پیوے کتولا مارو ہرولا بھنو سنگولا پٹو مٹولا بناؤں ٹھولا پاؤں پہولا دھوں چنجولا کھاؤں چڑی دا چو چلا چو مرکو مرکو واہ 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 بہت شکریہ سی محبت جناب دیا پروگرام پسند کیتے نے ایویل ایک بھی سجن ٹیلی فون لائن تے موجود ہے سات بسم اللہ السلام علیکم السلام علیکم میرے محترم بھائی اسد تو ساتھ بسم اللہ دے اپنا نام دسے سو کیڑے علاقے چوں کال کیتی پیو ریاض حسین ہیرو پچادی تو کیا حال ہے لالا ریاض الحمدللہ الحمدللہ بالکل ٹھیک ٹھاک سب خیر خیریت تسا ٹھیک ہی ویسے اللہ بہتان بالکل ٹھیک ٹھاک تکڑے ہی وے راضی بازی سارا پروگرام جانے دے گئے صحیح صحیح تربت تنجور ہے ماشاءاللہ سی ماشاءاللہ تورا جت پیر ہوئے اتھا ہی خیر ہوئے سی جی لالا ریاض جی لالا آندے راندے ہو سامل صوب تے نہیں بس بہت شکریہ سی وڈی مہربانی سلامت رہو اور ایک بھی سجن ٹیلی فون لائن تے السلام علیکم السلام علیکم ہیلو السلام علیکم السلام علیکم ادھر تو ٹی وی دی آواز بند کرے سو تو ساری گال چنگی تھی سی میں نہ تھی سی گال ٹھیک ہیلو جی سجنوں آو بات مختار مخلص صاحب والے پاس جلدے پہ ہیں اور انہیں کلو سونا جہاں کلام تارے نامے کرنے پہ ہیں رال ملتے چاس چینے جی مخلص صاحب ایک دوسرے سنیے سر پل نو پل دے راہ دا پندھے
ਪਲ ਨੂੰ ਪਲ ਦੇ ਰਾਹ ਦਾ ਪੰਧੇ, ਜ਼ਿੰਦਗੀ ਬਸ ਇੱਕ ਸਾਹ ਦਾ ਪੰਧੇ। ਮਿਹਰਬਾਨੀ ਸਰ, ਮਿਹਰਬਾਨੀ ਸਰ, ਮਿਹਰਬਾਨੀ ਸਰ, ਮਿਹਰਬਾਨੀ। ਪਲ ਨੂੰ ਪਲ ਦੇ ਰਾਹ ਦਾ ਪੰਧੇ, ਜ਼ਿੰਦਗੀ ਬਸ ਇੱਕ ਸਾਹ ਦਾ ਪੰਧੇ। ਭੂਏ ਅਸਮਾਨ ਤੂੰ ਚੋਖੀ ਦੂਰ ਹੈ, ਭੂਏ ਅਸਮਾਨ ਤੂੰ ਚੋਖੀ ਦੂਰ ਹੈ, ਇੱਕ ਮਜ਼ਲੂਮ ਦੀ ਆਹ ਦਾ ਪੰਧੇ। ਮਿਹਰਬਾਨੀ ਸਰ, ਮਿਹਰਬਾਨੀ ਸਰ, ਮਿਹਰਬਾਨੀ ਸਰ, ਮਿਹਰਬਾਨੀ, ਮਿਹਰਬਾਨੀ, ਮਿਹਰਬਾਨੀ ਸਰ, ਮਿਹਰਬਾਨੀ, ਮਿਹਰਬਾਨੀ, ਮਿਹਰਬਾਨੀ ਸਰ, ਮਿਹਰਬਾਨੀ ਸਰ, ਮਿਹਰਬਾਨੀ। ਪਲ ਨੂੰ ਪਲ ਦੇ ਰਾਹ ਦਾ ਪੰਧੇ, ਜ਼ਿੰਦਗੀ ਬਸ ਇੱਕ ਸਾਹ ਦਾ ਪੰਧੇ। ਭੋਏ ਅਸਮਾਨ ਤੂੰ ਚੋਖੀ ਦੂਰ ਹੈ, ਇੱਕ ਮਜ਼ਲੂਮ ਦੀ ਆਹ ਦਾ ਪੰਧੇ, ਇੱਕ ਮਜ਼ਲੂਮ ਦੀ ਆਹ ਦਾ ਪੰਧੇ। ਔਰ ਦੇਖੋ ਉੱਡ ਕੇ ਸਾਹ ਅਸਮਾਨ ਦੋ ਵੇਨਨ, ਉੱਡ ਕੇ ਸਾਹ ਵਲਦੇ ਵਲ ਰਹਿਮਾਨ ਦੋ ਵੇਨਨ। ਮੁਖਲਿਸ ਜਿਤਨੇ ਰਾਹ ਪਏ ਬਦਲੂ, ਸਾਰੇ ਰਾਹ ਗੁਸਤਾਨ ਦੋ ਵੇਨਨ। ਮਿਹਰਬਾਨੀ ਸਰ, ਮਿਹਰਬਾਨੀ ਸਰ, ਮਿਹਰਬਾਨੀ ਸਰ, ਮਿਹਰਬਾਨੀ ਸਹੀ, ਮਿਹਰਬਾਨੀ, ਮਿਹਰਬਾਨੀ, ਮੈਂ ਨੌਕਰ, ਮਿਹਰਬਾਨੀ ਸਰ, ਮਿਹਰਬਾਨੀ ਸਰ, ਮਿਹਰਬਾਨੀ। ਅੱਲਾ ਕਰੇ ਇਹ ਇਨਸਾਨ ਕੋਈ ਨਹੀਂ, ਸਹੀ, ਮਿਹਰਬਾਨੀ, ਸਮਝ ਜਾਵੇ। ਅੱਲਾ ਕਰੇ ਇਨਸਾਨ ਕੋਈ ਗੱਲ ਦੀ ਸਮਝ ਜਾਵੇ, ਲੇਕਿਨ ਇਨਸਾਨ ਬੜਾ ਨਾ ਸਮਝੇ, ਇਨਸਾਨ ਬੜਾ ਨਾ ਸਮਝੇ। ਮਿਹਰਬਾਨੀ ਸਰ, ਵਾਹ ਵਾਹ। ਔਰ ਇਹ ਗੱਲ ਦੇ ਬਾਅਦ ਤੁਹਾਡੇ ਇਹਦੇ ਬਾਅਦ ਮੈਂ ਇੱਕ ਗੱਲ ਵੀ ਸੁਣ ਵੈਸਾਂ, ਉਹਨੇ ਕੁ ਜਿਹੜੇ ਇਨਸਾਨ ਦੀ ਸ਼ਕਲ ਦੇ ਵਿੱਚ ਮੌਜੂਦ ਹਨ, ਲੇਕਿਨ ਉਹਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਇਨਸਾਨੀਅਤ ਕੋਈ ਨਹੀਂ, ਉਹ ਵੀ ਮੈਂ ਗੱਲ ਜ਼ਰੂਰ ਸੁਣ ਵੈਸਾਂ। ਸਹੀ, ਮਿਹਰਬਾਨੀ। ਉੱਡ ਕੇ ਸਾਹ ਅਸਮਾਨ ਦੋ ਵੇਨਨ, ਉੱਡ ਕੇ ਸਾਹ ਅਸਮਾਨ ਦੋ ਵੇਨਨ, ਵਲਦੇ ਵਲ ਰਹਿਮਾਨ ਦੋ ਵੇਨਨ। ਮੁਖਲਿਸ ਜਿਤਨੇ ਰਾਹ ਪਏ ਬਦਲੋ, ਸਾਰੇ ਰਾਹ ਗੁਸਤਾਨ ਦੋ ਵੇਨਨ। ਔਰ ਕੀ ਬਾਤ ਹੈ, ਔਰ ਮੁਹੱਬਤ ਦੀ ਸੋਹਣੀ ਅਦਾ ਬਣ ਕੇ ਜੀਵੋ, ਮੁਹੱਬਤ ਦੀ ਸੋਹਣੀ ਅਦਾ ਬਣ ਕੇ ਜੀਵੋ, ਯਤੀਮੇ ਦੀ ਖਾਤਿਰ ਦੁਆ ਬਣ ਕੇ ਜੀਵੋ, ਯਤੀਮੇ ਦੀ ਖਾਤਿਰ, ਗਰੀਬੇ ਦੀ ਖਾਤਿਰ, ਗਰੀਬੇ ਦੀ ਖਾਤਿਰ ਦੁਆ ਬਣ ਕੇ ਜੀਵੋ। ਤਕਬਰ ਕੋ ਹਰਗਿਜ਼ ਪਰੇ ਸਟ ਕਰਾਹੀ, ਭਿਰਾਵੇਂ ਦੇ ਮੁਖਲਿਸ ਬਿਰਾ। ਹਾਏ ਹਾਏ, ਮਿਹਰਬਾਨੀ ਸੀ, ਮਿਹਰਬਾਨੀ, ਮਿਹਰਬਾਨੀ ਸੀ। ਤਕਬਰ ਕੋ ਛੇਕੜ ਪਰੇ ਸਟ ਕਰਾਹੀ, ਭਿਰਾਵੇਂ ਦੇ ਮੁਖਲਿਸ ਬਿਰਾ ਬਣ ਕੇ ਜੀਵੋ। ਉਹ ਮੁਸ਼ੇ ਸ਼ੇਰ ਦੇਖੋ, ਜੋ ਮੈਂ ਇਸੇ ਮੈਂ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਹੀ ਗਾਲ ਗੁਪ ਤੇ ਟੋਰੀ ਰੱਖਦਾ, ਤੇ ਉਸ ਤੋਂ ਪਹਿਲੇ ਇੱਕ ਪੈਗਾਮ, ਜਿਹੜਾ ਖੌਫ ਕਿਨੂੰ ਸਾਹ ਜੁੜ ਗਿੰਦੇ, ਖੌਫ ਖੁਦਾ, ਖੌਫ ਖੁਦਾ, ਜਿਹੜਾ ਖੌਫ ਕਿਨੂੰ ਸਾਹ ਜੁੜ ਗਿੰਦੇ, ਉਹ ਕੋ ਵਕਤ ਵੀ ਹਰਗਿਜ਼ ਚੁਣ ਗਿੰਦੇ। ਆਹਾ, ਕੀ ਬਾਤ ਹੈ, ਉਹ ਕੋ ਵਕਤ ਵੀ ਹਰਗਿਜ਼ ਚੁਣ ਗਿੰਦੇ, ਉਹਦੀ ਹੰਝ ਦੇ ਸ਼ੋਰ ਸ਼ਰਾਬੇ ਕੋ ਇੱਕ ਮੁਖਲਿਸ ਰਾਬੇ ਸੁਣ ਗਿੰਦੇ। ਕੀ ਬਾਤ ਹੈ, ਉਹਦੀ ਹੰਝ ਦੇ, ਉਹਦੀ ਹੰਝ ਦੇ ਸ਼ੋਰ ਸ਼ਰਾਬੇ ਕੋ ਇੱਕ ਮੁਖਲਿਸ ਰਾਬੇ ਸੁਣ ਗਿੰਦੇ। ਔਰ ਫਰ ਉਹ ਤਈ ਜੇ ਤਈ ਫਰ ਸਕਦੇ, ਫਰ ਉਹ ਤਈ ਜੇ ਤਈ ਫਰ ਸਕਦੇ, ਨਾ ਕਹੀਂ ਤੂੰ ਮੁਖਲਿਸ ਹਰ ਸਕਦੇ, ਤੂੰ ਹਿੱਕ ਕੋ ਡੂ ਨਾ ਕਰ ਸਕਦਾ, ਤੂੰ ਹਿੱਕ ਕੋ ਡੂ ਨਾ ਕਰ ਸਕਦਾ, ਤੂੰ ਡੂ ਕੋ ਹਿੱਕ ਤਾਂ ਕਰ ਸਕਦੇ। ਮਿਹਰਬਾਨੀ ਸਰ, ਮਿਹਰਬਾਨੀ ਸਰ, ਮਿਹਰਬਾਨੀ, ਮਿਹਰਬਾਨੀ, ਮੈਂ ਨੌਕਰ ਸੀ, ਮਿਹਰਬਾਨੀ, ਸਹੀ, ਮਿਹਰਬਾਨੀ, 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 ਸਹੀ, ਹਾਜ਼ਰ ਸੀ। ਹਰ ਉਹ ਤਈ ਆਪਣਾ ਤਰਲਾ ਤਾਂ ਕਰ, ਆਪਣੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਤਾਂ ਕਰ, ਹਰ ਉਹ ਤਈ ਜੇ ਤਈ ਫਰ ਸਕਦੇ, ਨਾ ਕਹੀਂ ਤੂੰ ਮੁਖਲਿਸ ਹਰ ਸਕਦੇ, ਤੂੰ ਹਿੱਕ ਕੋ ਡੂ ਨਾ ਕਰ ਸਕਦਾ, ਤੂੰ ਹਿੱਕ ਕੋ, ਤੂੰ ਹਿੱਕ ਕੋ ਡੂ ਨਾ ਕਰ ਸਕਦਾ, ਤੂੰ ਡੂ ਕੋ ਹਿੱਕ ਤਾਂ ਕਰ ਸਕਦੇ, ਤੂੰ ਡੂ ਕੋ ਹਿੱਕ ਤਾਂ ਕਰ ਸਕਦੇ। ਮੁਖਲਿਸ ਸਾਹਿਬ ਜਰਾ ਇਹਦੇ ਕੋਲ ਪਿੱਛੇ ਵਾਲਾ ਸੁਣਾਇਆ ਨਾ, ਉਹ ਆਪਣਾ ਸਾਰੇ ਰਾਹ ਗੁਸਤਾਨ ਦੋ, ਹਾਂ, ਜੰਬਾਜ਼ ਜਤੋਈ ਦਾ ਮੈਂ ਪੜਦਾ ਰਹਿਣਾ ਇੱਕ ਕਲਾਮ ਉਹਨਾਂ ਦਾ, ਇੱਕ ਮਹਲ ਤੇ ਮਾੜੀਆਂ ਸੱਟ ਤੇ ਵੈਸੇ ਕਲੀ ਝੋਕ ਆਬਾਦ ਕਰੇ ਸੇ, ਸਾਰੀ ਮੁੱਦ ਪਈ ਹੰਢੇ ਸੇ, ਕਾਲੀ ਕੋਠੀ ਬਿਨ ਦਰਵਾਜ਼ੇ, ਜਿੰਦੜੀ ਤੈ ਕੋ ਕਿੱਦਾਂ ਨਾਜ਼ ਹੈ, ਹੈ ਨਾ ਸਹੀ, ਇਵੇਂ ਗੱਲ ਹੈ, ਜਿੰਦੜੀ ਤੈ ਕੋ ਕਿੱਦਾਂ ਨਾਜ਼ ਹੈ। ਵਾਹ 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 ਵਾਹ। ਔਰ ਮੈਂ ਤਾਂ ਆਦਾ ਮੁਝੇ ਤੇ ਜ਼ਰੂਰ ਸੁਣ ਸੋ, ਸਹੀ, ਬੜੀ ਤਵੱਜੂ ਨਾਲ, ਮੈਂ ਤਾਂ ਆਦਾ ਜੋ ਮੈਂ ਨਾ ਹੋ ਗਿਆ, ਮਿਹਰਬਾਨੀ, ਮੈਂ ਤਾਂ ਆਦਾ, ਮੈਂ ਤਾਂ ਆਦਾ ਜੋ ਮੈਂ ਨਾ ਹੋ ਗਿਆ, ਕਿਉਂ ਮੈਂ ਤਾਂ ਪਾਗਲ ਬੜਾ ਛੁੜੇਂਦੀ ਹੈ, ਮੈਂ ਤਾਂ ਪਾਗਲ ਬੜਾ ਛੁੜੇਂਦੀ ਹੈ, ਮੈਂ ਤਾਂ ਰਿਸ਼ਤੇ ਭੁਲਾ ਛੁੜੇਂਦੀ ਹੈ, ਮੈਂ ਤਾਂ ਪਾਗਲ ਬੜਾ ਛੁੜੇਂਦੀ ਹੈ, ਮੈਂ ਤਾਂ ਰਿਸ਼ਤੇ ਭੁਲਾ ਛੁੜੇਂਦੀ ਹੈ, ਮੂੰਹ ਦੇ ਭਰਨੇ ਤਾਂ ਮੈਂ ਸਟੇਂਦੀ ਹੈ, ਮੂੰਹ ਦੇ ਭਰਨੇ ਤਾਂ ਮੈਂ ਸਟੇਂਦੀ ਹੈ, ਮੈਂ ਤਾਂ ਰੁਤਬੇ ਘਟਾ ਛੁੜੇਂਦੀ ਹੈ।
ਮਿਹਰਬਾਨੀ ਮਿਹਰਬਾਨੀ ਮੈਂ ਤਾਂ ਰੁਤਬੇ ਘਟਾ ਛੁੜੇਂਦੀ ਹੈ ਮੈਂ ਤਾਂ ਕੋਝੀ ਮੈਂ ਬੇਮਤੀ ਮੈਂ ਤੂੰ ਮੁਖਲਿਸ ਥਈ ਬੇਮਤੀ ਮੈਂ ਤਾਂ ਉਕੂ ਅਰਸ਼ ਤੂੰ ਸਚੇ ਮੈਂ ਤਾਂ ਉਕੂ ਸਿਰ ਦੀ ਗਤੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਸਹੀ ਮੈਂ ਤਾਂ ਹਦਾ ਜੋ ਮੈਂ ਸਹੀ ਮਿਹਰਬਾਨੀ ਮੈਂ ਤਾਂ ਉਕੂ ਸਿਰ ਦੀ ਗਤੀ ਮੈਂ ਤਾਂ ਹਦਾ ਜੋ ਮੈਂ ਨਾ ਹੋਵੇ ਹਾਂ ਮੈਂ ਤਾਂ ਪਾਗਲ ਬਣਾ ਛੁੜੇਂਦੀ ਹੈ ਮੈਂ ਤਾਂ ਰਿਸ਼ਤੇ ਭੁਲਾ ਛੁੜੇਂਦੀ ਹੈ ਮੂੰਹ ਦੇ ਭਰਨੇ ਤਾਂ ਮੈਂ ਸਟੇਂਦੀ ਹੈ ਮੈਂ ਤਾਂ ਰੁਤਬੇ ਘਟਾ ਛੁੜੇਂਦੀ ਹੈ ਮੈਂ ਤਾਂ ਹੋਟਲ ਬਣਾ ਛੁੜੇਂਦੀ ਹੈ ਮੈਂ ਤਾਂ ਕਾਫਿਰ ਬਣਾ ਛੁੜੇਂਦੀ ਹੈ ਮੈਂ ਤਾਂ ਕਾਫਿਰ ਬਣਾ ਛੁੜੇਂਦੀ ਹੈ ਮੈਂ ਬਹਿ ਤਾਂ ਆਖੇ ਜੋ ਬਈ ਤਰਾਵੇਂ ਹੈ ਮੈਂ ਇਹ ਨੀ ਸੋਚਾ ਮੈਂ ਆਪ ਕਿਵੇਂ ਹਾਂ ਮੈਂ ਬਹਿ ਤਾਂ ਆਖੇ ਜੋ ਬਈ ਤਰਾਵੇਂ ਹੈ ਮੈਂ ਇਹ ਨੀ ਸੋਚਾ ਮੈਂ ਆਪ ਕਿਵੇਂ ਹਾਂ ਮੈਂ ਤਾਂ ਮੁਖਲੇ ਸੀ ਮੈਂ ਤੂੰ ਡਰਦਾ ਹਾਂ ਜੇ ਮੈਂ ਨੀ ਮਰਦੀ ਮੈਂ ਆਪ ਮਰਦਾ ਜੀ ਸੱਜਣੋ ਸੁਣਦੇ ਪਿਆ ਸੀ ਸੋਹਣਾ ਜਿਹਾ ਕਲਾਮ ਯਕੀਨਨ ਤੱਕ ਬਹੁਤ ਚੰਗਾ ਲੱਗਾ ਸੀ ਔਰ ਮੇਰੇ ਭਰਾ ਸ਼ਾਦੀ ਵਾਲੇ ਤੋਂ ਇੱਕ ਸੱਜਣ ਨੇ ਫਰਮਾਇਸ਼ ਕੀਤੀ ਹੈ ਔਰ ਮੇਰਾ ਦਿਲ ਅਦਾ ਬੈਠੇ ਕਿ ਮੈਂ ਉਹ ਗਾਲ ਪੇਸ਼ ਕਰਾਂ ਜਾਂ ਉਹ ਗਾਲ ਪੇਸ਼ ਕਰਾਂ ਕਿਉਂਕਿ ਅੱਗੇ ਇੱਕ ਮੈਂ ਪਹਾੜ 'ਚ ਇੱਕ ਮੇਲੇ 'ਤੇ ਵਹਿੰਦਾ ਰਹਿੰਦਾ ਔਰ ਉਹ ਮੇਲੇ ਦੇ ਉੱਤੇ ਵੀ ਸ਼ਾਦੀ ਵਾਲੇ ਹੁਣ ਆਇੰਦਾ ਮੈਂ ਨਹੀਂ ਆਉਣਾ ਬਿਲਕੁਲ ਨਹੀਂ ਕਤਾਈ ਤੌਰ ਦੇ ਉੱਤੇ ਨਹੀਂ ਜਰਾ ਪਹਾੜ 'ਚ ਮੇਲਾ ਥੀਂਦਾ ਰਹਿੰਦਾ ਹੁਣ ਨਾ ਸਾਂ ਅਤੇ ਉਹ ਗਾਲ ਬੜੀ ਜ਼ਬਰਦਸਤ ਹੈ ਤੁਹਾਡੇ ਇਹਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਕਿ ਜਾਂ ਉਹ ਜਿਹਾ ਜਿਹਾ ਉਹ ਚੰਗੇ ਵੇਲੇ ਹਨ ਪੁਰਾਣੇ ਦੌਰ ਦੀ ਗੱਲ ਹੈ ਇੱਕ ਸੌਦਾਗਰ ਆਈ ਜਿਹਨਾਂ ਉਹ ਉੱਠਣ ਦੀ ਤਜਾਰਤ ਥੀਂਦੀ ਹੈ ਇੱਕ ਸੌਦਾਗਰ ਆਈ ਬਹੁਤ ਵੱਡਾ ਵਪਾਰੀ ਆ ਸੌਦਾਗਰ ਆ ਤਾਜਰ ਆ ਛੋਟੀ ਜਿਹੀ ਫੈਮਿਲੀ ਆ ਇੱਕ ਪੁੱਤਰ ਆਵੇਸ ਇੱਕ ਜ਼ਾਲ ਆਵੇਸ ਜਿੰਦ ਖੁਦਾ ਕੋ ਦੇਵਣੀ ਹੈ ਆਖਰ ਸੌਦਾਗਰ ਇੱਕ ਦਿਹਾੜੇ ਮਰ ਗਿਆ ਬਹੁਤ ਸਾਰੇ ਜਾਇਦਾਦ ਆਈ ਪੈਸਾ ਆ ਉਹਦੀ ਜ਼ਾਲ ਅਤੇ ਪੁੱਤਰ ਬਹੁ ਕੋ ਖਾਵਣ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ ਆਖਰ ਉਹ ਵੇਲਾ ਆ ਗਿਆ ਕਿ ਰੁਪਈਆ 400 ਵੱਲ ਬਚਾ ਮੰਡੀ ਖੁੱਟ ਆਈ ਅਤੇ ਉਹਦੇ ਬਾਅਦ ਸੌਦਾਗਰ ਦੀ ਜ਼ਾਲ ਇੱਕ ਦਿਹਾੜੇ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਕੋ ਆਦੀ ਪਈ ਹੈ ਬਛੜਾ ਹੁਣ ਇਹ ਪੈਸੇ ਸ਼ੈਸੇ ਮੁੱਕ ਹਨ ਜਾਇਦਾਦ ਮੁੱਕ ਗਈ ਹੈ ਹੁਣ ਤੂੰ ਇਵੇਂ ਕਰ ਕਿ ਸੋਹਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਾਰਨ ਸਾਂਗੇ ਪਿਓ ਵਾਲਾ ਕੰਮ ਸ਼ੁਰੂ ਕਰ ਲੈ ਵਪਾਰ ਔਰ ਤੂੰ ਕੱਲ੍ਹ ਕੋਲ ਤੱਕ ਮੈਂ ਵਪਾਰ ਵਾਲੇ ਪਾਸੇ ਭੇਜਣ ਦੀ ਪਿਓ ਸੌਦਾਗਰੀ ਵਾਲੇ ਪਾਸੇ ਇੱਥੋਂ ਗੱਲ ਤੁਰੇ ਸਾਂ ਲੇਕਿਨ ਨਿਕਲੇ ਜੇ ਬ੍ਰੇਕ ਦੇ ਬਾਅਦ ਜੀ ਪਿਆਰੇ ਸੱਜਣੋ ਪਿਆਰੀ ਮਹਿਫਿਲ ਦੇ ਨਾਲ ਦੂਜੇ ਘੰਟੇ ਦੀ ਨਸ਼ਰੀਆਤ ਦੇ ਨਾਲ ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ ਦੇ ਵਿੱਚ ਹਾਜ਼ਰ ਥੀ ਗਏ ਸੀ ਜਿਹਨੇ ਇਲਾਕਿਆਂ ਦੇ ਵਿੱਚ ਹੁਣੇ ਹੁਣੇ ਡੀਵੇ ਬਲਿਆ ਉਹਨਾਂ ਦੇ ਟੀਵੀ ਚੱਲਣ ਸਾਡੀ ਮਹਿਫਿਲ 'ਚ ਰਲਣ ਨੰਬਰ ਟੀਵੀ ਦੇ ਸ਼ੀਸ਼ੇ ਦੇ ਉੱਤੇ ਖਿੱਚ ਕੇ ਆਉਂਦਾ ਖੜੇ ਔਰ ਈਮੇਲ ਇੱਕ ਸੱਜਣ ਸੱਜੇ ਸੱਜੇ ਰੰਗ ਦੇ ਵਿੱਚ ਟੈਲੀਫੋਨ ਲਾਈਨ ਦੇ ਉੱਤੇ ਅਪੜ ਗਏ ਅਸੀਂ ਉਹਨੂੰ ਸਤਿ ਬਿਸਮਿਲਾ ਦੇ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਵਾਲੇਕੁਮ ਸਲਾਮ ਆਰੇ ਭਾਈ ਕੀ ਹਾਲ ਹੈ ਮੈਂ ਡੇਰਾ ਗਾਜ਼ੀ ਖਾਨ ਦੇ ਨਾਲ ਕੁਲੀ ਗੱਲਾਂ ਮੈਂ ਬੇ ਗੁਲਾਮ ਮੁਸਤਫਾ ਕੀ ਡੇਰਾ ਗਾਜ਼ੀ ਖਾਨ ਕਿਹੜੀ ਜਾਤ ਹੋ ਸਤ ਬੁਲਾ ਗੰਡੇ ਵਾਲੀ ਪੁੱਲ ਅੱਛਾ ਅੱਛਾ ਕੀ ਹਾਲ ਹੈ ਲਾਲਾ ਮੁਸਤਫਾ ਖੈਰ ਹੈ ਠੀਕ ਹੀ ਵੇ ਸ਼ੁਕਰ ਹੈ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਸਾਰੇ ਮੈਂ ਛੋਟੀ ਜੀ ਹੈ ਖਾਈ ਆਪਾਂ ਸ਼ਾਮਿਲ ਤੇ ਹੋਣਾ ਕਾਮਯਾਬ ਹੈ ਜੀ ਟੀਵੀ ਕੋਲ ਪਰੇ ਰਹੋ ਤੁਹਾਡੀ ਆਵਾਜ਼ ਟੀਵੀ ਵਾਲੀ ਬਲਾ ਸਾਡੋ ਆਂਦੀ ਪਈ ਹੈ ਜੀ ਲਾਲਾ ਮੁਸਤਫਾ ਬੀਆ ਇੱਕ ਸੱਜਣ ਟੈਲੀਫੋਨ ਲਾਈਨ ਦੇ ਉੱਤੇ ਆ ਗਏ ਅਸਾਂ ਸਤਿ ਬਿਸਮਿਲਾ ਦੇ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਬਿਸਮਿਲਾ ਸਿੰਘ ਸੁਣਾ ਸੀ ਕੌਣ ਹਾਲ ਵੇਂਦੇ ਪਿਓ ਕਿਹੜੇ ਇਲਾਕੇ ਚੋ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਸੁਣਾ ਸੀ ਕੌਣ ਹਾਲ ਵੇਂਦੇ ਪਿਓ ਮਹਿਸੀ ਡੇਰਾ ਗਾਜ਼ੀ ਖਾਨ ਗ੍ਰਹਿਣ ਵਾਲਾ ਤਾਂ ਅਬਦੁਲ ਮਨਾਨ ਖਾਸ ਡੇਰਾ ਗਾਜ਼ੀ ਖਾਨ ਸ਼ਹਿਰ ਤੋਂ ਨਾ ਸੀ ਨਾ ਚੋਟੀ ਕਨੇ ਪਰੋਲ ਵੇਣਾ ਚੋਟੀ ਕਨੇ
خاص چوٹی کئی دفعہ آئے ہوئے تھے چوٹی زیرین چوٹی بالا چوٹی زیرین چوٹی زیرین خاص چوٹی زیرین شہر تو یا آسا پاسا جی ہاں سے نا خاص چوٹی زیرین شہر تو جی بسم اللہ میرا ادھا تیری ملاقات نہیں کی جگی کتھا جی بسے بات میں وڈے طرف دے ہیں کہ انہیں بیل پوٹو جاؤ گے واہ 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 بیا ٹھیک ہی ویسے الحمدللہ سے اللہ سے احسان ہے بڑی سونی محفل جمعی بیٹھے ہوئے سائیں واہ واہ اللہ سے دعا کو سلامت رکھے بڑے سونے سونے دانشور کتے کیتی بیٹھے ہوئے واہ واہ بڑی سبھی بیٹھے ہوئے محفل محبتیں سے سن اس سارے دوستاں کلام سن دے بیٹھے ہیں سائیں میں ایک گال کرنی ہے آکل صاحب دے حوالے نال بڑا سونا کلام سنا ہے بڑا دل ہر پے بڑا ہاں خوش تھی پے اپنا سلیم آکل صاحب آکل صاحب آکل صاحب آکل صاحب جی تو سے گال کرو آکل صاحب انہیں بھی جی جی ضرور ضرور گال کرو سن جی گا السلام علیکم ہلو السلام علیکم ہے کہ صحیح وعلیکم السلام آکل صاحب ٹھیک ہو سی خیریت جی الحمدللہ سن دوائیں کرم ہے مالک اچھا یہ ویسے ڈاٹا سونا کلام پڑھے ہوئے جی تے میں تو کلام میں جے گال میں تو سمجھدا شاید میں کو سمجھدا ائی ہوے جی وہ تو سن فرمائے ہوئے جڑا نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان ہے بلی انہاں دے تے خدا وی فدا کیا ہے ہاں میں سمجھدا اے جڑا لفظ ہے نا صحیح ان دے بارے وچ اچھا سونا بیا لفظ کی سکیا تو او زیادہ بہتر ہے جی جی ماشاءاللہ بڑے سونے شاعری ہوئے شاعر بہت چنگے ہوئے لیکن یہ انداز کی ہم بھی ناس کے لیے لکھو کیونکہ علماء کے سامنے اگر پیش کر دیتا ہوں تو زیادہ سونا ہوں دے فنا لازم ہے اور اللہ سے کو فنا کہنی جی جب میں فنا نہیں ہے کہ میں فدا ہے محبت محبت اللہ سے بھی وہ واقعی ہے نا فنا تو ہمیں ہے کیا لیکن فدا کو فنا لازم ہے جڑا بندہ فدا تھی میں نا او فنا تھی میں دے ٹھیک ہے پیو ٹھیک ہے ٹھیک ہے سونا سی واہ واہ علماء دے استاد اپنا کلام پیش کر لیتا ہوں اگر بہت اچھا زیادہ بہتر ہونا چاہیے کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے کو اگر تو سمے تو کی پیو نا نا بڑے اچھا کی دے سونا نا نا بہت بہت اچھے بہت اچھے سونا سی کیا مصروفیت ہوندی ہے تہاڈی میں سی علی اسٹوڈنٹ ہاں ایم فل سکالر ہاں میں ماشاءاللہ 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 کوئی تساں اپنی محبت دی حاضری کوئی پیش کرن چاہو تو ضرور مہربانی جی مہربانی کوئی نہیں درخواست سی بس سارے کنے صحیح محبت سی سلامت رہو وڈی مہربانی سی بہت بہت شکریہ جناب دا کہ تساں اتنی باریکی دے نال اتنی محبت دے نال محفل دا حصہ ہوندے ہو اور اپنی خوبصورت رائے پیش کرندے ہو تساں جن دے نال سارا پروگرام بہت سونا تھی ویندے اور اے تہاڈا اپنا پروگرام ہے اے تہاڈا محبت ہے اور ای ملے اک بیا سجن محبت علی محفل دا حصہ بن چکے دے دے کون سارے نال السلام علیکم وعلیکم السلام کیا حال ہے ملغانی صاحب الحمدللہ الحمدللہ سونا کون ال ویندا پے کیڑے علاقے چوں محمد رمضان ساجد چشمہ تو کیا حال ہے ساجد صاحب خیر خیریت ہے ٹھیک ہی ہے خوش اللہ پاک دا شکر ہے ماشاءاللہ بڑا بہترین مشاعرہ شروع ہے واہ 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 ایسے مخلص صاحب کو سنتے بیٹھے ہو سلیم عاقل صاحب اور امیر راول صاحب میں تو صحیح کیا بات ہے اور میں انہاں دے مقابلے کے سناواں تے شرماسی نہ سینے تساں اپنا خوبصورت شاعری وے تساں اپنا کلام ضرور پیش کرو سی دلی خوشی تھی سی چلو ایک غزل سنا دینا اگر آکھو تا صحیح بسم اللہ بسم اللہ میں زندگی گزاری اجائی روندے روندے واہ واہ لکھی میں قسمت جو ہائی روندے روندے آئے ہائے آئے ہائے جڑے بھی تو کوڑا دا دورہ ویراد ہے دی دنیا تو تر گئی سچائی روندے روندے واہ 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 قسم میں دھماکے تو ہاں بہر آن دے واہ واہ دیکھی مونجا تھی کے سب ہی روندے روندے ہائے ہائے ایک کہوے لے لحظہ غریباں دا سوچوں ہاں سارے کولوں اے وی نہ تھئی روندے روندے واہ واہ رسے میں تے کہ کو نہیں فرق پوندا واہ واہ وچھوڑے تو مر گئے کئی روندے روندے واہ واہ دکھ دے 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 تھوڑی آ بچائی سے دکھ دے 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 تھوڑی آ بچائی سے واہ واہ گزر ڈھیر ساجد گئی روندے روندے واہ واہ میں زندگی گزاری اجائی روندے روندے لکھی ہی
قسمت جو ہائی روندے روندے بہت شکریہ بڑی مہربانی رمضان ساجد صاحب چشمہ براج تو سکال کیتی ہے پروگرام کو پسند کیتے ہوئے سجن ویلا چھوٹے جے بریک دے ولدے پے سلیم عاقل صاحب کو کلام سن دے جی سجن بریک مکے ہوئے کو اپڑی ہے اور اسا تاریخ خدمت اجوال حاضر تھی گئے سے کچھ سجنے جا محبت ہیں خوبصورت شعرا کرام محفل دا اج دی محفل دا ملے حصہ بنے بیٹھن ظفر ظاہر صاحب کراچی تو پروگرام پسند کرن ملک رمضان سے ملتان تو ملک عمیر ملتان تو علمدار حسین کیپکو تو زوار حسین کیپکو تو دلدار حسین کیپکو کوٹد تو اور صادق حسین صادق صاحب ساری دھرتی دے خوبصورت شاعر ہیں ایم ایس ریکی ہیں کوٹد تو پروگرام پسند کرن ساجد بخاری صاحب خوبصورت شاعر ہیں محفل دا حصہ ہی نہیں ملے کریم بشک واجب صاحب واہ واجب صاحب محبت جناب جا ملک محمد علی خار صاحب ماہ ریاض صاحب سرینامے تو پروگرام کو پسند کرندن بلال ماچی صاحب سرینامہ کوٹ ادو تو ملک عبید بھٹا صاحب شہباز مہروی صاحب بہت سنے لہجے دے شاعر ہیں کوٹ ادو تو پروگرام کو پسند کرندن ملک جیلانی سنگھ اور صادق فورمین سنگھ کیپکو تو پروگرام دا حصہ بنن غلام عباس سنگھ آصف چشتی سنگھ کیپکو تو اور شاہ صدر دین تو وزیر حسین وقار حسین غفار حسین مختار حسین محمد شاکر محمد رفاقت بال بلوڑے گڑ دے روڑے امین شاطر مسرانی صاحب صادق میر بیگ صاحب دری ڈھولے والی تو پروگرام دا حصہ بنن فیاض قاسی صاحب شاہ صدر دین تو اور ساری دھرتی دے خوبصورت شاعر سین یاسین خان پھروانی صاحب شاہ صدر دین تو رشید اشرو صاحب حاتم بلوچ صاحب نظر ارشاد صاحب عبدالرؤف سگو سنگھ امجد اساق بھٹی سنگھ سگوا نوا سگو تو پروگرام دا حصہ بنن یاسین خان بلوچ صاحب ساری دھرتی دے خوبصورت شاعر ہیں ڈیرا غازی خان تو ارشد مہاروی صاحب ملتان تو پروگرام دا حصہ بنن تے سجنو اول سلیم عاقل صاحب کو سونا جا کلام تو نامے کر دیتا ایک کتا سماعت فرما سہی واہ واہ من دی ہیر کو ویچن والے من دی ہیر کو ویچن والے ماں دے کھیر کو ویچن والے نندر دی گولیاں کھاندن آکل ظرف ضمیر کو ویچن والے کیا بات ہے تھیندا ہی میں ہے یہ جگ جہان دے بدبخت ترین لوگ ہیں جڑے یہ بلا پڑا من دی ہیر کو ویچن والے ہاں بڑے سونے رنگ دے من دی ہیر کو ویچن والے واہ واہ ماں دے کھیر کو ویچن والے واہ واہ نندر دی گولیاں کھاندن آکل ظرف ضمیر کو ویچن والے واہ واہ اے شاکر صاحب دا اے ڈوڑا وی ڈاڑا چھک دے کہ بے دید سجن دی یاری کنو ایویں سنج ہوے تا ٹھیک ہے ٹھیک ہے اور ڈوڑا حضور ایک عرض ہے جی جی بے دید سجن دی یاری کنو ایویں سنج ہوے تا ٹھیک ہے بے دید کداہی دکھ سکھ وچ نہ تھی سی مول شریک تے منگو وعدہ ملن دا بھول چکے نت دیسی غلط طریقے وہ کتا پال کے شاکر کھیر پلا بے دید کنو تا ٹھیک ہے ہائے ہائے صحیح ایک ڈوڑا صحیح کوئی مستی روح وچ اٹھدی ہے کوئی مستی روح وچ اٹھدی ہے جیویں اٹھدی ہے موج سمندر وچ مہربانی کوئی مستی روح وچ اٹھدی ہے کوئی اٹھدی ہے موج جیویں اٹھدی ہے موج سمندر وچ ایک ناں دے گھنڈ پے وجدے ہیں ایک ناں دے گھنڈ پے وجدے ہیں میری بھاگو ذات دے مندر وچ میری بھاگو ذات دے مندر وچ میرے نین نمانے ایویں ہیں جیویں منگتے شہر کلندر وچ جیویں منگتے شہر کلندر وچ میں آکل جاگ وچ نہیں وسدی کئی جاگن میرے اندر وچ ہائے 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 واہ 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 میر ول پرسو کوئی مستی روح وچ اٹھدی ہے جیویں اٹھدی ہے موج سمندر وچ واہ واہ کوئی مستی روح وچ اٹھدی ہے جیویں اٹھدی ہے موج سمندر وچ ایک ناں دے گھنڈ پے وجدے ہیں میری بھاگو ذات دے مندر وچ میرے نین نمانے ایویں ہیں جیویں منگتے شہر کلندر وچ میں آکل جگ وچ نہیں وسدی
کئی جاگن میرے اندر وچ میں ہکڑے رخوں دے جی رہی پتے کتنے رخ تصویر چھان اچھا واہ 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 میں ہکڑے رخوں دے جی رہی پتے کتنے رخ تصویر چھان ہر گانڈ وچ ڈوکھن وریں دے ہائے ہائے ڈوکھن وریں دے کئی گنڈھی ہک ہک لیر چھان کئی گنڈھی ہک ہک لیر چھان کئی رنگن بھاتے پانی دے کئی رنگن بھاتے پانی دے میری آکھتوں ڈھاندے نیر چھان میں آن پر آکل بے وس ہاں میرے دوئیں پیر زنجیر چھان میرے دوہیں پیر زنجیر غزل حضور دریا ہے کوئی بھا دا جڑا پار کیتا ہے دریا ہے کوئی بھا دا جڑا پار کیتا ہے ڈر ڈر کے تیرے سامنے اظہار کیتا ہے دریا ہے کوئی بھا دا جڑا پار کیتا ہے ڈر ڈر کے تیرے سامنے اظہار کیتا ہے توں گئے تاں چمبیلی نے سروں پھول بھی نہیں چاہتے توں گئے تاں چمبیلی نے سروں پھول بھی نہیں چاہتے نہ بیر تے چیڑے کوئی چلکار کیتا ہے توں گئے تاں چمبیلی نے سروں پھول بھی نہیں چاہتے نہ بیر تے چیڑے کوئی چلکار کیتا ہے تارک سکوں آکھیا ہاں تساں پیار کرائے تارک سکوں آکھیا ہاں تساں پیار کرائے تارک سکوں آکھیا ہاں تساں پیار کرائے بس پیار کیتے پیار کیتے پیار کیتا ہے بس پیار کیتے پیار کیتے پیار کیتا ہے وعدہ ہے تہاڈا جو میری جھوک تے آسو وعدہ ہے تہاڈا جو میری جھوک تے آسو وعدہ ہے تساں پہلے بھی کئی وار کیتا ہے نفرت ہے سروں پیار نہ اخلاق نظر دے نفرت ہے سروں پیار نہ اخلاق نظر دے لوکے نے زبانیں کو بھی تلوار کیتا ہے سر چا کے نظر بھر کے تیرو ڈٹھے میں آکل سر چا کے نظر بھر کے تیرو ڈٹھے میں آکل گستاخ بنا خود کو گناہ کار کیتا دریا ہا کوئی بھاد جڑا پار کیتا ہے ساون دا موسم ہے ساون دی نظم جے کر ابھی اتبار چند تاریں بھری ہوئی رات ہے اچھا جے کر ابھی اتبار چند تاریں بھری ہوئی رات ہے ہر ویلے تیرا نام ہے ہر ویلے تیری تات ہے چڑھ چڑھ کراہی مارتے راہ رستے تیرے تاڑتے سیرے گلوں چھک تروڑتے چولی چنی کو پاڑتے کڑی کھل گدا کہیں چون دے ویچ کڑی رو گدا کہیں آڑتے کڑی کھل گدا کہیں چون دے ویچ کڑی رو گدا کہیں آڑتے موسم ملامت دا بڑا جندڑی عذابیں بات ہے ہر ویلے تیرا نام ہے ہر ویلے تیری آ دیکھ من ساون دے رنگ کھمن دے کھمن نال جنگ اچھا آ دیکھ من ساون دے رنگ کھمن دے کھمن نال جنگ اڑتے بدن اسمان تے بدلے لڑاؤ بدلے دے سنگ شان شان کریں دے شوک دن ہاں تے جمے مشکی دے ڈنگ وسدے وسدے تھم ونن تھم تھم والا برسات ہے ہر ویل تیرا نام ہے ہر ویل تیری تات ہے گاجاں گجاں گجکار ہیں واہل بہیرے تار ہیں پانی ہے پانی دید تائیں در در ٹوبے تار ہیں پانی ہے پانی دید تائیں در در ٹوبے تار ہیں ساون تیرا آمن نہیں اکھی کنو شبکار ہیں ساون تیری رت راولی ساون تیری کیا بات ہے ہر ویلے تیرا نام ہے ہر ویلے تیرا نام ہے
ਆਠਾਰ ਲੁਰਕੇ ਲੁਰਕ ਦਿਨ ਝੜ ਦੇ ਪਛਾਵੇਂ ਧੁਰਕ ਦਿਨ ਆਠਾਰ ਲੁਰਕੇ ਲੁਰਕ ਦਿਨ ਝੜ ਦੇ ਪਛਾਵੇਂ ਧੁਰਕ ਦਿਨ ਬਦਲੇਂ ਦੇ ਸਰ ਸੋਹਣਿਆ ਪਗੂ ਇੱਕ ਬਹਿ ਦੋ ਤੱਕ ਤੱਕ ਮੁਰਕ ਦਿਨ ਬਦਲੇਂ ਦੇ ਸਰ ਸੋਹਣਿਆ ਪਗੂ ਇੱਕ ਬਹਿ ਦੋ ਤੱਕ ਤੱਕ ਮੁਰਕ ਦਿਨ ਤੇਰੇ ਬਿਨਾ ਇਹ ਨੈਣ ਥੀ ਤੇਰੇ ਬਿਨਾ ਬੇਚੈਨ ਥੀ ਇਹ ਨੈਣ ਵਲ ਵਲ ਫੁਰਕ ਦਿਨ ਇੰਝੇ ਮਿੱਠੇ ਮੌਸਮ ਦੇ ਵਿੱਚ ਸੁੰਜੜੀ ਦਾ ਸਰ ਸਕਰਾਤ ਹੈ ਹਰ ਵੇਲ ਹੈ ਤੇਰਾ ਨਾਮ ਹੈ ਹਰ ਵੇਲ ਹੈ ਤੇਰੀ ਤਾਤ ਹੈ ਔਰ ਮਕਤਾ ਸੇ ਮਰਜ਼ੀ ਦਾ ਹੈ ਮੁਖਤਿਆਰ ਤੂੰ ਵਸ ਪਾਰ ਜਾ ਉਰਵਾਰ ਤੂੰ ਮਰਜ਼ੀ ਦਾ ਹੈ ਮੁਖਤਿਆਰ ਤੂੰ ਵਸ ਪਾਰ ਜਾ ਉਰਵਾਰ ਤੂੰ ਇਹਾ ਕੋਨੂੰ ਹੈ ਨਾ ਚਗੀ ਇਹਾ ਕੋਨੂੰ ਹੈ ਨਾ ਚਗੀ ਚੁੱਪ ਚੁੱਪ ਦੇ ਵਿੱਚ ਨਾ ਮਾਰ ਤੂੰ ਜੇ ਡੂਡੰਦੇ ਚਾ ਸਾ ਕਡਾਂ ਕਰ ਭੋਇੰ ਦੇ ਵਿੱਚ ਦੇ ਗਾਰ ਤੂੰ ਵਾ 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 ਮਰਜ਼ੀ ਦਾ ਹੈ ਮੁਖਤਿਆਰ ਤੂੰ ਵਸ ਪਾਰ ਜਾ ਉਰਵਾਰ ਤੂੰ ਇਹਾ ਕੋਨੂੰ ਹੈ ਨਾ ਚੰਗੀ ਚੁੱਪ ਚੁੱਪ ਦੇ ਵਿੱਚ ਨਾ ਮਾਰ ਤੂੰ ਜੇ ਡੂਡੰਦੇ ਚਾ ਸਾਕ ਡਾਂਕਰ ਭੋਇੰ ਦੇ ਵਿੱਚ ਦੇ ਗਾਰ ਤੂੰ ਅਕਲ ਕਰਾਂ ਦਾਵਾ ਕੋਈ ਮੈਦੀ ਹੈ ਕਿਆ ਔਕਾਤ ਹੈ ਹਰ ਵੇਲ ਤੇਰਾ ਨਾਮ ਹੈ ਹਰ ਵੇਲ ਤੇਰੀ ਤਾਤ ਹੈ ਵਾਹ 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 ਔਰ ਵਾਹ ਵਾਹ ਗਜ਼ਲ ਇੱਕ ਵੀ ਸੁਣਾ ਜਾਵਾਂ ਬਸ ਰਾਵਲ ਸਾਹਿਬ ਵਾਲੇ ਪਾਸੇ ਜੁੰਦੇ ਤੇ ਇੱਕ ਟੈਲੀਫੋਨ ਲਾਈਨ ਦੇ ਉੱਤੇ ਸੱਜਣ ਡਾਢਾ ਉਬਾਲ ਹੈ ਸਵੇਲ ਦਾ ਕੋ ਗਾਲ ਕਰਨ ਦਾ ਭਾਲ ਹੈ ਦੇ ਦੇ ਕੌਣ ਹੈ ਸਾਰੇ ਨਾਲ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਵਾਲੇਕੁਮ ਸਲਾਮ ਕਿਆ ਹਾਲ ਹੈ ਭਾਈ ਅੱਲਾ ਦਾ ਸ਼ੁਕਰ ਹੈ ਮੇਰੇ ਮੋਹਤਰਮ ਭਾਈ ਆਪਣਾ ਨਾਂ ਦੱਸੇ ਸੋ ਕਿੱਥੋਂ ਲਵੇਂਦੇ ਪਿਓ ਰਾਸ਼ਦ ਜੰਗੀ ਮੇਰੀ ਨਾਲ ਵਾਹ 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 ਕੀ ਹਾਲ ਹੈ ਠੀਕ ਠਾਕ ਹੀ ਵੈਸੇ ਖੁਸ਼ੀ ਵੇ ਠੀਕ ਠਾਕ ਹੈ ਸ਼ੁਕਰ ਹੈ ਤੁਸਾਂ ਸੁਣਾ ਠੀਕ ਹੈ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਅੱਜ ਦੀ ਮਹਿਫਿਲ ਕਿਵੇਂ ਕਈ ਰਾਤ ਵਾਲੇ ਮੈਂ ਸੁਣਨ ਲੱਗਾ ਇਹ ਪ੍ਰੋਗਰਾਮ ਅੱਜ ਨੰਬਰ ਮਿਲਿਆ ਹੈ ਕਈ ਲੋਕ ਡਾਲ ਕੇ ਅੱਜ ਤਰ੍ਹਾਂ ਤੀਨ ਨੰਬਰ ਮਿਲ ਗਏ ਤੇ ਵਾਲਾ ਕਿੰਨਾ ਅਰਸਾ ਸੀ ਕਿ ਪ੍ਰੋਗਰਾਮ ਦੇਦੇ ਹੋਏ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਤੁਸੀਂ ਵਸਦੇ ਰਹੋ ਤੁਹਾਡੀ ਜਿਹੜੀ ਆਹੀ ਅਰਦਾਸ ਆਈ ਅਰਜ਼ੀ ਆਈ ਇਹ ਪੂਰੀ ਦੁਨੀਆਂ ਸੁਣ ਗਈ ਤੀ ਅਸੀਂ ਅੱਲਾ ਕਰੇ ਕਿ ਮੀਂਹ ਵਸੇ ਬਾਰਿਸ਼ਾਂ ਵਸਣ ਦਰਿਆ ਵਾਹਨ ਔਰ ਤੁਹਾਡੇ ਖੂਹ ਵਾਲਾ ਆਬਾਦ ਥੀ ਵਨ ਸਾਡੀ ਦੁਆ ਹੈ ਤੁਹਾਡੀ ਇਵੇਂ ਵਸੋਇਆ ਹੋਵੇ ਵਸੂ ਹੋਵੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਔਰ ਨਿਤ ਬਹਾਰਾਂ ਹੋਵਨ ਔਰ ਸਜਣੋ ਨਿਕਲੇ ਜੇ ਬ੍ਰੇਕ ਤੇ ਜੁਲਦੇ ਪਏ ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ ਜਵਾਲ ਥੀਂਦੇ ਹਾਜ਼ਰ ਜੀ ਸਜਣੋ ਬ੍ਰੇਕ ਮੁੱਕੀ ਹੈ ਔਰ ਅਸਾਂ ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ ਹਾਜ਼ਰ ਥੀ ਗਏ ਸੀ ਬਹੁਤ ਸੋਹਣੀ ਮਹਿਫਲ ਜਾਰੀ ਹੈ ਬੜਾ ਜ਼ਬਰਦਸਤ ਕਲਾਮ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਵੇਂਦਾ ਪਏ ਮੁਖਤਿਆਰ ਮੁਖਲਿਸ ਸਾਹਿਬ ਸਲੀਮ ਆਕਿਲ ਸਾਹਿਬ ਬਹੁਤ ਸੋਹਣਾ ਸੋਹਣਾ ਵਰਤਾਵਾ ਵਰਤਿਆ ਨੇ ਸਹੀ ਅਮੀਰ ਰਾਵਲ ਸਾਹਿਬ ਬੜਾ ਸੋਹਣਾ ਕਲਾਮ ਪੇਸ਼ ਕਰਨ ਦੇ ਬੈਠੇ ਤੁਸੀਂ ਸੱਜਣੇ ਦਾ ਕਾਲਾ ਵੀ ਆਇਆ ਪੈਣ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਗਾਲ ਮੁਹਾੜ ਵੀ ਥੀਂਦੀ ਪਈ ਹੈ ਔਰ ਇਵੇਂ ਲਈ ਇੱਕ ਸੱਜਣ ਟੈਲੀਫੋਨ ਲਾਈਨ ਦੇ ਉੱਤੇ ਅਪੜ ਗਏ ਅਸਾਂ ਉਹਨਾਂ ਸਾਥ ਬਿਸਮਿਲਾ ਦੇ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਵਾਲੇਕੁਮ ਸਲਾਮ ਜਨਾਬ ਖੈਰ ਅਦਾ ਅੱਲਾ ਦੀ ਰਹਿਮਤ ਹੈ ਸ਼ੁਕਰ ਹੈ ਤੁਸੀਂ ਠੀਕ ਹੋ ਖਰੀਅਤ ਹੈ ਸਹੀ ਹੈ ਅੱਲਾ ਦਾ ਸ਼ੁਕਰ ਹੈ ਅਦਾ ਕੌਣ ਅਲਵੇ ਦੇ ਪਿਆ ਦੋ ਮੁਹੰਮਦ ਸਲੀਮ ਮੁਹੰਮਦਪੁਰ ਦੀਵਾਨ ਬੋਲੇ ਨਾ ਪਿਆ ਕਿਥੋਂ ਮੁਹੰਮਦਪੁਰ ਦੀਵਾਨ ਹੋ ਵੀ ਅੱਲਾ ਦੀ ਅਮਾਨ ਰਾਜਨਪੁਰ ਦੇ ਇਲਾਕੇ ਦੇ ਵਿੱਚੋਂ ਕੀ ਹਾਲ ਹੈ ਅਦਾ ਜੀ ਤਹਿਸੀਲ ਜੰਪੁਰ ਜ਼ਿਲ੍ਹਾ ਰਾਜਨਪੁਰ ਜੀ ਜੀ ਕੀ ਹਾਲ ਹੈ ਲਾਲਾ ਸਲੀਮ ਖੈਰ ਹੈ ਯਾਰ ਮਨ ਤਾਬੇਦਾਰ ਤੁਸੀਂ ਠੀਕ ਹੋ ਖਰੀਅਤ ਹੈ ਸਹੀ ਬੱਟੇ ਕੁੱਟ ਮਹਿਫਿਲ ਸਜਾਈ ਬੈਠੇ ਹੈ ਚਸਾਂ ਲਾਈ ਬੈਠੇ ਹੈ ਤੁਸਾਂ ਹਾਲ ਲਿਓ ਬਾਤ ਜਰਾ ਉਹ ਫਨਕਾਰ ਸਜੇ ਵੇ ਜਾ ਉਹ ਜ਼ਬਰਦਸਤ ਆ ਅੱਜ ਮੁਸ਼ਾਇਰਾ ਜ਼ਬਰਦਸਤ ਨਹੀਂ ਇਹ ਵੀ ਜ਼ਬਰਦਸਤ ਹੈ ਸਹੀ ਇਹ ਵੀ ਜ਼ਬਰਦਸਤ ਹੈ ਤੁਸਾਂ ਵੀ ਜ਼ਬਰਦਸਤ ਹੀ ਵੇ ਅੱਛਾ ਸਹੀ ਤੁਹਾਡੇ ਨਿਆਜ਼ਮੰਦ ਵਸਦੇ ਰਹੋ ਸੀ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਜਨਾਬ ਦੀ ਬੀਆ ਕੋਈ ਹੁਕਮ ਹੈ ਸਰਕਾਰ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਸਹੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਤੋਂ ਖੁਸ਼ ਰੱਖੇ
सही शुक्रिया शुक्रिया ऐं में हिकु ॿिए सॼण सलड़िया आहे नाल में ज़पाक कनि थिए थिए कोन साॾे नाल अस्सलाम वालेकुम वालेकुम सलाम मेरा भिरा सुणा कोन हल वेंदे पियो भाई जान बाबर अली गुपांग ॻाल्हि कंदा पिया फाज़िलपुर तो अच्छा ख़ासि फाज़िलपुर कोल बाबर भाई जी अच्छा ख़ासि फाज़िलपुर शहर भाई जान बिस्मिल्ला करां सुणा साईं सुहिणी महफ़िल दा हिसा बणियो ख़ुशी थई आहे माशाल्लाह भाई जान ठीकु आहे तबियत ठीकु आहे बिल्कुल ठीक ठाक सुना भिरा बिल्कुल ठीक ठाक सी माशाल्लाह शुक्र है प्रोग्राम बहुत पसंद है बड़ी सोई मैं पे नहीं देते इवे ना सही सर बड़ी प्यारी मैं पे ले बरल मुखले साहब की एक खिदमत अर्ज करे ना सही जा या साहब को एक गजल सुने पंजाब री मुखले नसीया पण के हुन कर ना सवा बच के नहीं नहीं ये गजल बै शायर दी है सी ते इंशाल्लाह उ शायर को सडवा के मैं उंदी जुबानी तक सुनवा देसु सही बड़ी मेहरबानी है ठीक है सी हां बहुत शुक्रिया ईमेल एक भी है सजन टेलीफोन लाइन ते अस्सलाम वालेकुम वालेकुम सलाम अदा सी अपना नाम दसे सो किथोल वे पे मेरा भिरा सोना हेलो ये अद्दे दी कॉल खटी गए ते अमीर रावल साहब ईमेल अपनी हाजिरी पेश करे सी बंद पेश करे सो खासी तवज्जो पसंद है असां पघरो पाणी पाणी है असां पघरो पाणी पाणी है गाल ताणी रहंदी बोड ही से असां ओड ही से अच्छा वाह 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 असां पघरो पाणी पाणी है गाल ताणी रहंदी बोड ही से असां ओड ही से असां मेहनत करके मौजी है हर वक्त पत्थर सर लोड ही से असा ओ ही से मोहब्ता सिंह मोहब्ता सिंह कोई झिणक अलावे रो दे दू दिल कच कोडी दा कोड ही से असा ओ ही से हाथ बाधते जी सही आहदे है कोई बोगज न रावल हो ही से असा ओ ही से क्या बात है क्या बात है फट अते फटते फट झले डाढे फट हाथ हौला रख अच्छा तदे मथड़े वट अते वटते वट कडू के रहे वट हाथ हौला रख आहा आहा क्या बात है वाह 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 मोहब्ता से तेरे मथड़े वट मोहब्ता से इन वटते वट तेरे मथड़े वट अते वटते वट कडू के रहे वट हाथ हौला रख आ नफरत सट लायो सट ते सट सट झेड़े सट हाथ हौला रख वाह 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 आ नफरत सट लायो सट ते सट सट झेड़े सट हाथ हौला रख आवे रावल हा तोने झट दी झट झट मौत दे झट हाथ हौला रख वाह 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 मुक्ता सिंह वाह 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 आज दा एक नवा बंद वाह वाह साकू सजने दर्दन दान कीते आहा साकू सजने दर्दन दान कीते असा दर्दे को पैसा दे हैं चुप रहंदे हैं असा दर्दे को पैसा दे हैं चुप रहंदे हैं अरमाने विच पै मरदे हैं पै नाल हंझू दे वहंदे हैं चुप रहंदे हैं वाह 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 और साकू रोंदा देख के खुश थींदन जको खिलदा देखन चाहंदे हैं चुप रहंदे हैं वाह वाह असा रावल सजदे वांगू हैं पे रोज उभर दे लह दे हैं चुप रहा दे वाह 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 मोहब्ता सिंह मोहब्ता सिंह वाह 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 तेरी गोल है सोधनी राहे दी अच्छा तेरी गोल है सोधनी राहे दी असा झार झाएगे असा खान मारे अच्छा वाह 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 मोहब्ता सरकार के तेरी गोल है सोधनी राहे दी असा झार झाएगे असा खान मारे हर तिल फुल तिल कतलोले ताई असा सादा जूफा जान मारे वाह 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 और अख सिख तू झुंझरू थी पइए अख सिख तू झुंझरू थी पइए डोख अंगली ते हन गण मारे
تکو سودھنی راوال مونجھے دی سارے مال دے گئے ہن تھان مارے تکو سودھنی راوال مونجھے دی سارے مال دے گئے ہن تھان مارے اور تیرے عشق دی جوت جنون دیتے اچھا آکر سائیں تیرے عشق دی جوت جنون دیتے اساں سردے سردے آ گئے ہیں اور متا آس دا بیری جھر پومن اساں جھردے جھردے آ گئے ہیں متا آس دا بیری جھر پومن اساں جھردے جھردے آ گئے ہیں اویں بھورے بھورے تھی گئے ہیں اویں بھردے بھردے آ گئے ہیں اور سادے پیار دی راول لاج رکھیں تدو ٹردے ٹردے آ گئے ہیں سادے پیار دی راول لاج رکھیں تدو ٹردے ٹردے آ گئے ہیں اور تو ویسے تا سکھ ساڑ دسی پل پل دے جھڑکے کھاوے سن تو ویسے تا سکھ ساڑ دسی پل پل دے جھڑکے کھاوے سن جھڑ بنسی سرتے مونجھے دا وال گاج دے کڑکے کھاوے سن اور کھاوے سی تسبی مونجھے دی میرے گل کو مڑ کے کھاوے سن میں رو رو راول رول مرساں تیری آنکھ دے دڑکے کھاوے واہ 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 سجنو ایم سی امیر راول صاحب عبدالستار سنگھ والے پاس مائک نہیں دے پے ایسی کیویں لگی آج دی محفل انتشار پائے گئے اگے سلانا تھیندا اے صحیح اے او کوئی آپا تے چوننا دا کوئی شہریں دا شہریں دا نہیں جڑے میزبان ہن اچھا انہاں دا مطلب ہے آپا دے وچ کوئی آپا تے جو کوئی میں اور انہاں دا مطلب نقصان لوگوں کو تھائے عوام کو تھائے عوام کو تھائے چلو بھائی صاحب جنے کو سکھ ہوندی ہائی جے جے کہ بھائی ویسو شاعریں کو سن سن اصل وچ انہاں جیڑا ہے نا سائیں جڑے انہاں دے جگ دے شروع تو ساتھی ہن انہاں کو چھوڑ دتا ہے نویں در نے پینے نہ اون نہ اون در جو گئے رہن تے نہ اپنے جو ہائے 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 جڑے جگ دے سنگتیں کو چھوڑ دے من جی ہے نا سی جی اور او تباہ تھی ویندے لوگ بڑی کم دی گال کیتی اسی مطلب جڑے اپنے موسنے کو جڑے اپنے موسنے کو بھول ونجن ہائے ہائے او برباد تھی ویندے جنہاں لوگ انہاں دا زمانے چ شہراں چ تعارف کرائے او ڈو ہن تڈو نے نال بہ پتھاری تے بہ کے انہاں دی محفل کو رنگ لائے جنے کی انہاں دے تھوڑے جے پر نکلے انہاں کو چھوڑ دتے میں کیوں آدھا بیٹھا میں ساول صاحب تے نوال ویسا کیوں آدھا بیٹھا میں کیوں آدھا بیٹھا کہ تا وہوے دے پچا دے پہاڑ وچ میلہ تھیندے میں نوال ویسا ہے نا سی انسان کو موسم کچھ نہیں ہونا چاہیے سیدھی سادی گل ہے انسان جے جے تھی ونجے آخر جند خدا کو دیونی ہے وہ ہے نا کہ اللہ جانے کہ جے رنگ وچ خاکی جھوکاں لڈا ویسوں کیویں آسن جنازے تے جنہ دے دل لکھا ویسوں واہ واہ ٹھیک ہے نا سی ہر شے کرو لیکن کہیں دا دل نہ بس سب کچھ کرو کہیں دل آزاری نہ کرو تساں بڑی کم دی گال کیتی اللہ کرے کہ ولا او نور شاہ تلائی دے ایندے وچ او بہار آں تے ولا میں انہاں کو ولا رنگ لگ پوے واہ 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 آپ تے اتنے جوگے ہو نا ہن واہ واہ جنہیں رنگ لایا انہاں کو چھوڑے نے ہائے ہائے تے بے رنگے تھی گئے اور جڑے لوگ رنگ لاون والے لوگ کو چھوڑ دین اپ بے رنگے تھی گئے ہائے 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 انہاں دے او انہاں دا کوئی رنگ نہیں رہے کیا بات ہے صحیح مختار مخلص ہے توری مزاج دی گل ملغانی صاحب جو اپنا اندر ٹھاری ویندن گودے مخلص ماری ویندن ہائے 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 اپنا اندر ٹھاری ویندن گودے مخلص ماری ویندن ساجا نسلاں گروی رکھ کے اپنا نسلاں تاری ویندن ہائے ہائے کیا بات ہے مہربانی کیا بات ہے مہربانی ایوال پڑھو صحیح اپنا اندر ٹھاری ویندن ہاں گودے مخلص ماری ویندن ساجا نسلاں گروی رکھ کے اپنا نسلاں تاری ویندن اور جے تو بھی ظالم دی کار تھی سے خوار تھی سے جے تو بھی ظالم دی کار تھی سے جے شک دا مخلص شکار تھی سے خوار تھی سے جے اپنے مونڈے تے زور دے سے تا ٹھیک را سے جے کہیں دے مونڈے سوار تھی سے خوار تھی سے
اور وقت مہربانی سے اور وقت کہیں کہیں کو سخت لگتا ہے, وقت مخلص کو بخت لگتا ہے. اے تو تا دے جو وقت بدلوں, ہاں وقت بدلن تے وقت لگتا ہے. وقت بدلن تے وقت لگتا ہے, ایویں لے بریک دا وقت بھی ہے. صحیح مہربانی, کیا بات سجنا, نکڑے جو بریک تے جلدے پے ساری خدمت جو حال حاضر. جی پیارے سجنوں, بریک ہی مکیے اور پروگرام دا ویلا بھی بالکل ایویں توڑ کو اپنا والا ہے. سونی محفل جاری ہے, کچھ سجنے جا محبت ہیں پروگرام میں شامل کرن دے پے ہیں. محمد حسن سنگھ مظفر آباد آزاد کشمیر تو پروگرام کو پسند کرن دن, اور ظفر بلوچ صاحب کراچی تو, سمینہ بی بی جامپور تو پروگرام دا حصہ بنن, اور شفقت اللہ سنگھ جھنگ تو, مہر جابر سنگھ سلطان باہو تو پروگرام کو پسند کرن دن, تصور عباس سنگھ سرگودھے تو, غلام محمد نتھوکا سنگھ سرگودھے تو پروگرام دا حصہ بنن, اور تنویر نتکانی صاحب سنجاوی بلوچستان تو پروگرام کو پسند کرندن, عنایت اللہ ملگانی صاحب سنجاوی بلوچستان تو, امان اللہ سنگھ جلال پور پیروالا تو, اور سدرا اشفاق چوک شہباز ملتان تو, اور سید بہار شاہ صاحب جہلم تو پروگرام دا حصہ بنن, ماہر حسنین سنگھ کامران شریف سنگھ اسلام آباد تو پروگرام کو پسند کرندن, ملک ظفر پوشیا سنگھ گوہر والا تحصیل منکیرا ضلع بکھر تو پروگرام دا حصہ بنن. ای میل ایک سجن سجے سجے رنگ دے وی ٹیلی فون لائن دے تے پڑ گئے, اسا انہاں ساتھ بسم اللہ دیں. السلام علیکم. السلام علیکم. وعلیکم السلام. ارے ارے بھیا کیا حال ہے؟ اللہ دا شکر ہے بھیا, کون لوے نے پیو؟ میں سی ریاض حسین لوے نے پیو, صدر دین وچو. صدر دین وچو ریاض حسین؟ یا خاص صدر دین وچو حسین شاہ موڑ تو کیڑے پاسے؟ خاص صدر دین وچو کھوسے چوک تو سرکار صاحب دا گھر ہے, اوندے نال سجادی کال. واہ واہ کراں سی, واہ واہ محبتہ جناب, کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہی؟ کیا حال ہے؟ ٹھیک ہو, تکڑے ہو؟ الحمدللہ سی الحمدللہ. اج دی محفل کیویں لگدی پئی سی؟ اے شکر ہے دوجی رات ہی نمبر تیرا مل گئی, تھا تو چار چار سال کو کہیں دا نمبر نہیں ملدا پیا. لالا نوکر سین تا تابے دار ہیں, تو تابے دار. اگر رات دا ما دیتی جنا دین تیرا پروگرام دے دارا نا ودا خوشتی بنا. ہاں ٹھر دے دے کھا ٹھر ہو جا, کیر شد ڈیوٹی کرن دے میری جند. رات دا ما دیتی جنا ما دیتی جنا ما دیتا دے دا سلتا دا دینے تو پروگرام دے دا دو بجے لگ دے چار بجے ختم دے. کمال سی, شام ہن بھی دیکھ سی, سویرے بھی دیکھ دے, ولا دوپہر کو ولا دے دے. ٹھرا واہ واہ. کیرا سہی وسدے رہو سی, بڑی مہربانی سی, بہت بہت شکریہ, سلامت رہو. تو سکال کیتی ہے, سنبھال کیتی ہے, اللہ تعالی سلامت رکھے. ہیں سی ٹائم کیونکہ پروگرام دا موقع ہے, اسا میں ایک راؤنڈ میں مسنوت رہے سنی ہے سر. جی جی کہ کر جلی جی ہا چیٹ وقتی, واہ واہ, انا دی تختی کو میٹ وقتی, کہ کر جلی جی ہا چیٹ وقتی, انا دی تختی کو میٹ وقتی, اے وقت مخلص نہ وقت دیتی, اے وقت کو بھی سمیٹ وقتی. مہربانی سر, یہ وقت کو بھی سمیٹ وقتی. ایک سنیا دیو لازمی ہے سر کہ سری نگر جولائی 1931 ایک اذان دا واقعہ ہے. عبد القدیر نامی شخص مجاہد تے کیس چلدا پے ڈوگرا راج دا, ڈوگرا راج اوتھا, جولائی 1931 دی گال ہے. او پیشی ہائی عدالت دے اندر پیش ہائی, کیس دی سماعت تھینی پی, نماز دا ٹائم تھی گئے تے مجاہد نے اذان دیتی ہے, اذان دیتی ہے ڈوگرا راج نے, انہوں نے فیر چلا دیتے. پہلے مؤذن نے جتھا اذان چھوڑی ہے دوجے مؤذن نے اتھو شروع کیتی ہے, حتیٰ کہ دیگرے با دیگرے اتنا یکے با دیگرے 22 بندے شہید تھے, ایک اذان تھی ہے.
میں چاہنا می کہ تاریخی ایک واقعہ ہے اور بہت بڑی شہادت ہے یہ کو میں اپنی شہری وچ گنا وا اللہ تعالی نے عزت قبول کی ہے اور میں پیش کرنا چاہنا جو یہ میرا مرد مقصد آ کہ دوست تک یہ میرا پیغام پہنچ ونجے جولائی 1931 ڈوگرا راج عبد القدیر نامی شخص دے بغاوت دا کیس اور مسلمان نے کتنی بڑی قربانی دیتی ہے وہ سوچ سچ دی نشان تھی ہے وہ سوچ انسان سفر نہیں کرنا انسان دی سوچ سفر کرے دی ہے وہ سوچ سچ دی نشان تھی ہے اے دنیا مخلص حیران تھا یہ جو 22 بندے شہید تھا ہیں تا ایک مکمل اذان تھا جولائی 1931 ڈوگرا راج عبد القدیر نامی شخص نے بغاوت دا کیس او تو نماز دا ٹائم تھی کہ اندر پیشی لگی پی ہے عدالت سماعت تھی پی ہے کیس دی اذان تھی ہے جو انہوں نے ظالم سامراج سامراج تے بھی گفتگو کرے سو لفظ کتھو ہے اے بہت پرانا لفظ ہے سام تے ہام کو نکتو ہے بہرحال اڑے میرا گفتگو نہیں گفتگو انہیں مجاہدے کو اپریشیٹ کرانا ہے جو پہلے بندے اذان شروع کی تھی او کو گولی مار دی تھی گئی جتھا اذان چھوڑی دو جا گئے دوجے جتھا اذان چھوڑی تری جا گئے یکے بعد دیگرے 22 بندے شہید تھا اجاگر کروں دوست تک پوچھوں اٹ از مائی ڈیوٹی وہ سوچ سچ دی نشان تھی اے دنیا مخلص حیران تھی اے جو 22 بندے شہید تھن تا ایک مکمل اذان تھی اے اور سنیا بات ایک تاریخی واقعہ جو دکیا نوس دی ظلم داہے کوڑ پلال دا عرصہ رب دے عاشق مخلص دے بھرپور کمال دا عرصہ لنگ جے دیر نہیں لگ دی رب دی قدرت دیکھو گزریا ہے ڈو پہار دے اندر 300 سال دا عرصہ گزریا ہے ڈو پہار دے اندر 300 سال دا عرصہ اور وقت تے پیسہ ٹک نہیں سکدے وقت تے پیسہ ٹک نہیں سکدے کہیں جا مخلص ویک نہیں سکدے اوے دولت ہے یا وقت مخالف کہیں دی قسمت چیک نہیں سکدے دولت ہے یا وقت مخالف کہیں دی قسمت چیک نہیں سکدے یا کہیں دا رستہ بنا دیتا کر یا کہیں کو رستہ دکھا دیتا کر یا کہیں دا رستہ بنا دیتا کر یا کہیں کو رستہ دکھا دیتا کر تلو بھی جے کر کوئی ہاتھ بتاوے روٹی کھوا نہ سکدا تا کہیں کو پانی پلا دیتا کر مختار مخلص صاحب اور ٹیلی فون لائن دے موجود ہے ست بسم اللہ دے السلام علیکم سلام درا کیا حال ہے کیا حال ہے ادا ٹھیک ہے خوش ہے الحمدللہ شکر ہے صحیح دعائیں کرے نو خیر ہوے درا جام پور تو لگا تھا محمد یاسین لنگ کیا حال ہے یاسین برا خیر ہے ٹھیک ٹھاک الحمدللہ درا بہو مہربانی ادا دیر عرصہ تھی گئے تیری کال مرے میں کروں تو ول روہی چینل تے ہوندا ہوے ہٹ گی نہیں اے تے 10 سال پہلے جا گال ہیں سر اچھا تیرے ہوں والے دے چاہنا لے دو اتنا لگ گئے اور دو شروع پروگرام کرنی ساری ودی نیسل ہوں دیئے واہ واہ ایک خاص جام پر ران دے ہو یا ٹی بی لنڈان یا ایڈے اوڈے کی دے ہو نا چوٹی روڈ نال تو اگا پولوا اچھا بیا ٹھیک ویسی کمال ایسی اتنے عرصے بعد تو نکال مل گئی ہے آج سا کوئی نحال کر دیتے ہوئے تھے آپ ہی نحال ہو سو بھائی جان وقت تاری ایک بیچے فرمائش پوری کرے سو دوڑا یا گالے تو کرے بدلے ہیں میں اسی ہونے پیش کر لینا سی وڈی مہربانی جناب دی نہ مالک ملک زمین دے ہیں نہ مالے ٹوکرے بدھنے ہیں اسا کام پاں تارتے باندھے ہیں جھر جالے ٹوکرے بدھنے ہیں ایشا گال ہمیشہ کیوں پوچھ دیں تے کو حال ہے ٹوکرے بدھنے ہیں وہ سارا دل ہے تارک جگ وانگوں ایشا گال ہے ٹوکرے بدھنے ہیں واہ واہ اور ایمیل ایک بھی سجن ٹیلی فون لائن تے پھڑ گئے ست بسم اللہ دے السلام علیکم السلام علیکم وعلیکم السلام
میرے محترم بھرا کیا حال ہے تہاڈا اپنی سنجان کروے سو کتھو گال کرن دے پیو نہیں سچی بھائی گال کرنا پیا پہاڑ پور تو اچھا اچھا پہاڑ پور تو کیا حال ہے لالا خیر ہے ٹھیک ٹھاک اللہ کا شکر ہے بہترین پہاڑ پور لیا پہاڑ پور ڈیر اسماعیل خان پہاڑ پور لیا سات بسم اللہ کرا سی خاص پہاڑ پور وینی وال اڈا کسائی والا کیڑا پاسا جی میرا لالا بسم اللہ کرا کیا گال کرے سی میرا دل پر اج دی محفل کیویں لگی ہے ہاں ٹھریے ہاں ٹھردا پے سی سارے نال سنگت کرنے پائیں سارے دوست ہیں ریاض زور ڈرائیور ہیں کار دے اچھا اچھا یا استاد جعفر صاحب ہیں واہ واہ پہلی دفعہ پروگرام بہت دفعہ دیتے پہ پہلی دفعہ کال ملی پہ اور مل گئی اور انشاءاللہ آئندہ روز دیکھ سو روز کال ملاون کی کوشش کرو سو دو سال بعد واج مل سنے پہلی دفعہ کال مل گئی خوش قسمت ہی سی ماشاء اللہ ماشاء اللہ کیویں لگے سی پروگرام بہت اچھا لگ رہا سی میرا دھیرا بڑا پروگرام دینی دے دے شہباز راڑا اچھا اچھا ماشاء اللہ ماشاء اللہ چلو اگے وہ سارا فین آج کل تو سی فین تھی گئے ہو آخو ٹھران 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 تو محبت کران ٹک ٹک آ کے وڈی مہربانی بہت بہت شکریہ اور سلیم آکل سے وینے وینے میں اپنی حاضری پیش کرے سو پروگرام دا ویلا بالکل توڑ کو اپن جی جی بسم اللہ کڈا اکھن پیار دے قابل ہاں میں کیوں پے گاٹے لت لے دو کڈا اکھن پیار دے قابل ہاں میں کیوں پے گاٹے لت لے دو ہتھوں چھٹکے تیر نہیں بل بل دے پے پی تنگئی پے مت لے دو واہ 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 تے کیا اکھے اسا نہیں کیتا نہ پت گھندو نہ پت دیندو جی میں عقل وقت مصیبت ہے ہوندا پیار تا غلطی رت لے واہ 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 سین امیر راول صاحب اداس چہرے مثال بھیجا جواب دیسیں اچھا واہ واہ اداس چہرے مثال بھیجا جواب دیسیں تیڈو مقدر دا حال بھیجا جواب دیسیں اور تیڈی این چنری دے نال بدھ کے پٹھا جو ونگا لہا کے جھمکے وی نال بھیجا جواب دیسیں اور شیر اے دکھ ڈوہا گے ہنجھوں دے ساگے اخیری خاتچ اے دکھ ڈوہا گے ہنجھوں دے ساگے اخیری خاتچ لکھا کے اپنا زیوال بھیجا جواب دیسیں اور ولا محبت دی ہک نشانی امیر راول ولا محبت دی ہک نشانی امیر راول ہتھے دا سیتا رومال بھیجا جواب دے سے واہ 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 سجنو اے ایم سی امیر راول صاحب اور یقینا اج دی محفل تک بہت چنگی لگی ہو سی کچھ سیانے دا گالی ہیں سیانے بالکل گالیں کدی غلط نہیں کیتا مطلب ہے کہ جکو اسا اکھان ا دے حکمت دی کھان سیانے سچ گال کیتے کہ بے قدراں دی یاری کوڑی ہے سیانے دی مثال ہے کہ بے قدراں دی یاری کوڑی ہے کہ اندر نال کوئی یاری ٹھیک نہیں جن دی قدر نہ ہوئے ٹھیک ہے نا وہ بے قدرے لوگ ہوندن اور بے وقوف سجن کولو سیانا ویری چنگا ہے بے وقوف سجن کولو سیانا ویری چنگا ہے اور بچی خان دی اگاڑی کنو تے گھوڑے دی پچھاڑی کنو سیانے سچ گال کیتی ہے یہ جو کہ دور دے وچ جڑا سارے کولو سرداری سسٹم ہے ٹھیک ہے نا سی اتھے پیچھے چھک دی ہوئی گال ہے کہ بچی خان دی اگاڑی کنو تے گھوڑے دی پچھاڑی کنو خان دی اگاڑی وی اوکھی ہے تے گھوڑے دی پچھاڑی وی ڈاڑھی اوکھی جے میں چھک دی لت مرندے چھاڑ گتھاڑ والی ہن لگدی ہے اور اے وی سیانے سچ گال کیتے کہ بخت والے دے ککروں بیرن توڑی ڈاچی کنو ہمیشہ اگوں ٹردی ہے مطلب نویں نسل ہمیشہ اگوں ہاں پند کرندی ہے اور بخت راج دیاں دو ذات ہیں مطلب آکھن دے ہے کہ دنیا دے وچ دو ونکی دے انسان ہیں غریب بھی ہیں تے امیر بھی ہیں اور پردیسی نال نالامی اکھیں بھاویں سو سونے دا ہوئے ہائے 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 اور پکھی دا کوئی وطن نہیں ہوندا اور اے سیانے سچ گال کیتی ہے سجڑا پروگرام دا ویلا بالکل توڑ کو پیڑا ہے اور چھیکر دو تے جرل پاکستان دا نعرہ مرندے پہ آخری کلام تو سمیں پیش کیتی ویسو
ਸੱਜਣੋ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਤਰਫੋਂ ਆਪਣੀ ਤਰਫੋਂ ਵਸੇਬ ਰੰਗ ਦੀ ਪੂਰੀ ਟੋਲੀ ਤਰਫੋਂ ਅੱਜ ਦੇ ਆਪਣੇ ਮਿਜ਼ਮਾਨੇ ਦਾ ਦਿਲੀ ਤੌਰ ਦੇ ਉੱਤੇ ਮਸ਼ਕੂਰ ਹੀ ਮੈਂ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰਨ ਦਾ ਤੌਰ ਆਇਆ ਥਾਂ ਮੁਖਤਿਆਰ ਮੁਖਲਿਸ ਸਾਹਿਬ ਜਨਾਬ ਬਹੁਤ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਤੁਹਾਡਾ ਸਲੀਮ ਆਕਲ ਸਾਹਿਬ ਤੁਹਾਡਾ ਵੀ ਬਹੁਤ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਅਸੀਂ ਸਲਾਮਤ ਰਹੋ ਅਮੀਰ ਰਾਵਲ ਸਾਹਿਬ ਜਨਾਬ ਦਾ ਵੀ ਬਹੁਤ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਔਰ ਅਬਦੁਲ ਸਤਾਰ ਦਫਤਰੀ ਸਾਹਿਬ ਜਨਾਬ ਬੜੀ ਖੁਸ਼ੀ ਥਈ ਹੈ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਮਿਲ ਕੇ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਗੱਲ ਕਰਤੇ ਅਤੇ ਸੱਜਣੋ ਇਹਦੇ ਨਾਲ ਹੀ ਆਪਣੇ ਮੇਜ਼ਬਾਨ ਆਰਿਫ ਮਲਗਾਣੀ ਕੋ ਵਸੇਬ ਰੰਗ ਦੀ ਪੂਰੀ ਟੋਲੀ ਦੇ ਨਾਲ ਢੇਰ ਢੇਰ ਦੁਆਈ ਅਤੇ ਢੇਰ ਢੇਰ ਮੁਹੱਬਤਾਂ ਦੇ ਨਾਲ ਦੇਸੋ ਇਜਾਜ਼ਤ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜੁਮੇਰਾਤ ਦੇ ਦਿਹਾੜੇ ਧਰਤੀ ਦੇ ਖੂਬਸੂਰਤ ਫਨਕਾਰ ਦੇ ਨਾਲ ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ ਦੇ ਵਿੱਚ ਥੀ ਸੋ ਹਾਜ਼ਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜਿੱਥ ਵਸੋ ਖੁਸ਼ ਵਸੋ ਆਪਣਾ ਰੱਖੇ ਸੋ ਖਿਆਲ ਆਪਣੀ ਸੋਹਣੀ ਧਰਤੀ ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ ਤਰੱਕੀ ਅਤੇ ਅਮਨ ਸਾਂਗੇ ਦੁਆ ਜੁਮਲ ਜਹਾਨ ਦਾ ਖੈਰਾ ਮੰਗੋ ਹਰ ਇਨਸਾਨ ਦਾ ਖੈਰਾ ਮੰਗੋ ਕਮਤਰਾ ਦੇ ਸਾਰੇ ਮਾਰਕਾ ਪਾਕਿਸਤਾਨ ਦਾ ਖੈਰਾ ਮੰਗੋ ਵਸਦੇ ਰਹੋ ਰਲ ਕੇ ਨਾਰੇ ਦਾ ਜਵਾਬ ਪਾਕਿਸਤਾਨ ਜ਼ਿੰਦਾਬਾਦ।